أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئەبى رەزىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى رەزىن. دېدىم مەن، يا رەسۇلاللا، أين كان ربنا قبل أن يخلق خلقه؟ قەيەردە بولغان ئىدى بىزنىڭ رەببىمىز؟ شۇنىڭكى ئالدىدىكى ياراتقاي ئۇ رەببىمىز ئۆزىنىڭكى خەلقىنى، يەنى ئۆزىنىڭكى ياراتقان پۈتۈن مەخلۇقاتنى يارىتىشنىڭكى ئالدىدا، مانا، ئاللا قەيەردە ئىدى، نەدە ئىدى دەپ، شۇنداق دەپ نېمە قىلدىم؟ سورىدىم، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن مۇشۇ كىتابنىڭكى بابۇ بەدئىل خەلقى ۋە زىكرىل ئەنبىيا دېگەن، مانا مۇشۇ بابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ ئەمدى ئالدىنقى دەرسنىڭكى ئۆزىدە بىرىنچى پەسىلنىڭكى دەرسلىرى تۈگىدى. يەنى مەخلۇقاتلارنى قانداق يارىتىشقا باشلىغان ئاللا تائالا، يەنى قانداق ياراتقان، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەرلەرنىڭكى زىكرى، يەنى پەيغەمبەرلەردە قانداق قانداق ئىشلار بولغان، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى بابقا كەلگەنتۇق. ھازىر بۇنىڭكى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسىنى ئوقۇۋاتىمىز ئەمدى، ئوقۇيمىز. ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسى ئەبى رەزىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى دەيدۇ. دېدى بۇ ئەبۇ رەزىن، دېدىم مەن، يا رەسۇلاللا، قەيەردە بەردى بىزنىڭكى رەببىمىز، شۇنىڭكى ئالدىدىكى ياراتقاي ئۇ رەببىمىز ئۆزىنىڭكى نېمىسىنى، خەلقىنى. يەنى ئۆزىنىڭكى خەلقىنى، يەنى پۈتكۈل مەۋجۇداتنى يارىتىشنىڭكى ئالدىدا، مانا، ئاللا نەدە بەردى؟ يەنى بىزدىكى ئېتىقادىمىزدە، مانا، ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. ئاللا تائالادىن باشقا پۈتۈن نەرسىنىڭكى ئۆزى، قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، ھەممە نەرسە يوقتى. يەنى يوق. مانا، ئاللا تائالا شۇ نەرسىنى، يوق نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلغان، يوق يەردىن بار قىلىپ، ئىجاد قىلىپ، يەنى ياساپ، مانا، ھازىرقى مۇشۇ ھالەتكە نېمە قىلغان، مېڭىۋاتقان شەكىلدە ئاشتاقچۇ ياراتقان. ئەمدى ياراتقان بولغاندىكىن، ئەمدى ما ئادەمنىڭكى دېيىشىچە، شۇ نەرسىنى ئاللا تائالا ئەمدى يوق يەردىن بار قىپتۇ، يارىتىپتۇ. ياراتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئالدىدا بىزنىڭ رەببىمىز نەدە ئىدى دەيدۇ. مانا بۇ سوئالنىڭكى زاھىرى مانا شۇ. بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، مانا كېيىنكى جاۋابقا قاراپ، بىزنىڭكى رەببىمىزنىڭكى، يەنى ئۆزىنىڭكى مەخلۇقاتنى يارىتىشنىڭكى ئالدىدا نەدە ئىدى دېگەن گەپ، يەنى بىزنىڭكى رەببىمىزنىڭكى ئەرشى نەدە ئىدى دېگەن، مانا مۇشۇنداق بولىدۇ دەيدۇ ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بەردى بۇ بىزنىڭ رەببىمىز، ھەما، بىر بۇلۇتتا نېمە قىلدى؟ بىر بۇلۇتتا ئىدى دەيدۇ. ھەما ئۇ دېگەن بۇلۇت دېگەن گەپ. ئەمدى بىزنىڭ رەببىمىز ئۆزىنىڭكى مەخلۇقاتنى، مەۋجۇداتنى يارىتىشنىڭكى ئالدىدا بىر نېمىدە ئىدى؟ مانا، ئۇ بىر بۇلۇتتا ئىدى. يەنى بۇلۇتنىڭكى ئىچىدە ياكى بۇلۇتتا ئىدى دېگەن گەپ. ئەمدى بۇ گەپنىڭكى زاھىرى مۇشۇ. ئەمدى بۇ يەردە يۇقىرىقى ھەدىس ۋە ھاكازا نېمىگە قارىساق، يەنى ۋەلەم يەكۇن، يەنى بولمىغان ئىدى، ئاللانىڭكى ئالدىدا ھېچقانداق بىر نەرسىچۇ بولمىغان ئىدى دېگەن، مانا ئالدىنقى دەرسىمىزدە نېمە دەپچۇ ئۆتۈلدى. ئانداق بولغاندىكىن، مانا ئاللانىڭكى، مانا پۈتكۈل مەۋجۇداتنى ياراتقان، يارىتىشنىڭكى ئالدىدا، مانا ھېچقانداق بىر نەرسىچۇ يوقتى. يەنى ئاللا شۇ چاغنىڭ ئۆزىدە مەۋجۇتتى. يەنە بىرسى، مانا ھەما دېگەن گەپنىڭكى ئۆزى بۇلۇت دېگەن مۇشۇ گەپنىڭكى ئۆزىدە. بۇ يەردە ئەرش، يەنى ئا يەردە بىزنىڭ رەببىمىز ئەرشى نەدە ئىدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋە خەلەقە ئەرشەھۇ ئەلەل ما دېگەن بۇ جاۋابقا توغرىچۇ كېلىدۇ. پەقەت بۇ گەپنىڭكى لەپزىسىدىن، يەنى بىزنىڭكى رەببىمىز ئۆزىنىڭكى خەلقىنى يارىتىشنىڭ ئالدىدا نەدە ئىدى دېگەن بۇ زاھىر گەپكە قاراپ، ھازىر ما سوئالنىڭكى ئۆزى شۇنداقچۇ تۇرۇۋاتىدۇ، ما بىرىنچى جاۋاب. بۇ جاۋابتا ئاللا نېمىدە ئىدى؟ بۇلۇتتا ئىدى. يەنى بۇلۇتتا ئىدى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بۇلۇت دېگەن، مانا ئاللا تائالا مانا مۇشۇ پۈتكۈل مەۋجۇداتنى ياراتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلۇتقا ئوخشايدىغان ناھايىتى ھېلىقى، بۇلۇتنىڭكى ھېلىقى، مانا ھېلىقى شۇنداق سۇيۇق، ئاشۇنداق بىر ھالەتتىكى نۇر مانا ئاشۇ يەردىچۇ ئىدى. مانا ئاشۇ يەردە بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىدى دېگەن گەپ. مانا يوق ئىدى شۇ بۇلۇتنىڭكى تەھتىدە ھاۋا ۋە يوق ئىدى شۇ بۇلۇتنىڭكى ئۈستىدە بىر ھاۋا دېگەن نەرسىچۇ يوقتى. مانا ھاۋا، تەھتىدە ھاۋا ۋە ئۈستىدىمۇ ھاۋا يوق بىر بۇلۇتنىڭكى ئۈستىدىچۇ ئىدى. يەنى شۇ يەردىچۇ ئىدى. دېگەن، يەنى ئاللا تائالا بۇنىڭكى، ئۇنىڭ بۇلۇتنىڭ ئۈستىدىمۇ بۇلۇت، ئۇنىڭ ئۈستىدە بۇلۇت ھەم تەھتىدىن بۇلۇت يوق بولغاندىكىن، دېمەك، بۇنىڭكى ئالدىدىكى ۋاقىتنىڭ بۇلار، بۇ بۇلۇت دېگەن گەپ، يەنى بۇنىڭكى ئالدىدا، يەنى بۇ يەردە بىزنىڭ رەببىمىز ئەشەدە دېگەندىكىن، ئىنساننىڭكى ئەقىل تەپەككۇرى، ئەمدى ھاۋامۇ يوقكەن، ئۈستىدە ھاۋامۇ يوقكەن، تەھتىدىمۇ ھاۋا يوقكەن، بىر بۇلۇتكەنكى، يەنى بۇلۇتنىڭكى ئۆزى بىر قاراڭغۇلۇق، يەنى نېمە بولغاندىكىن، ئۇنىڭكى ئا تەرىپىدە مانا بىزنىڭكى ھېلىقى ئەقلىمىزنىڭكى بىلىدىغان ئۇ يەردە كۈچى يوق. بىزنىڭكى ئەقلىمىزنىڭ ئۇ يەردە كۈچى يوق، كۈچى يوق. مانا ئۇنىڭكى، ئۇنىڭدىن كېيىنكى، يەنى بۇلۇت ۋە سۇدىن ئەسلى بۇلۇت نېمە بولۇپ، مۇشۇنداق نېمە قىلىپ ياسىلىدۇ. بۇلۇتتىن كېيىنكى مەۋجۇدات، يەنى بارلىق مەۋجۇدات ئۇ بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئەقلىمىز بۇ تەرەپنى بىلىدۇ. ئەمما بۇنىڭكى ئالدى بولغان، يەنى ئۇ بۇلۇت، يەنى ئۇ ھېلىقى بۇلۇتمۇ يوقكەن، ئۈستى تەھتىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەردە بولدى دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى ئالدىدىكى ئاللانىڭكى نەدە بولغانلىقىنى بىزنىڭكى ئەقىل تەسەۋۋۇرىمىز بۇلارچە بىلمەيدۇ. دېگەنگە، بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇ قارايدۇ. ئەمدى يەنە بەزى ئۆلىمالارنىڭكى دېيىشىچە، يەنى بۇلۇتتا ئىدى دېگەن گەپ، مانا بۇلۇتنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا بۇ ھېلىقى تاغنىڭكى ئەڭ ئۈستىدە بۇلۇتلار بولىدۇ. بۇلۇتلار بولغاندىن كېيىن ئەڭ ئۈستىدە، يەنى سۇدىن ئۈستىدە، ھاۋادىن ئۈستىدە بىر بۇلۇتتەك مۇشتاقچۇ بىر نەرسىچۇ بارتى. مانا ئاللا تائالا شۇ بارتى، شۇ يەردە ئىدى. يەنى ئەڭ ئۈستىدە. ئانداق بولغاندىن كېيىن سىزنىڭكى مۇشۇ ئاللانى نەدىدۇ، قەيەردىدۇ دەپ بىلىشىڭىزگە، ئۇ سىزنىڭكى كۈچىڭىز ئۇ يەردە نېمە قىلمايدۇ، ئۇ يەردە يەتمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، يەتمىگەندىن كېيىن، ئۇ چاغىمىزدا ئۇنىڭكى تەرىپى، يەنى ئاللا نەدىدۇ دەپ ئۇنى تەسەۋۋۇر قىلىپ، ئۇنى تەپەككۇر قىلىمەن دېيىشىڭىز بۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى سىزنىڭكى ئەقلىڭىز پەقەت مەۋجۇت، مانا ماددىدىن يارىتىلغان بىر نەرسە بولغاندىن كېيىن شۇنىڭكى نېمىسىدە، شۇنى بىلسۇن دەپ، شۇنىڭكى دائىرىسىدىكى نەرسىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلالايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ ئۇنى بىلالايدۇ دەپ، مانا مۇشتاقچۇ دەپ چۈشىنىمىز دەيدۇ. يەنە بىرسىگە، يەنى ئاللا تائالا بۇلۇتتا ئىدى دېگەن گەپ، بۇلۇت دېگەن گەپ، مانا بۇ يەردە بۇ ھېلىقى نۇردىن ئىبارەت. نۇردىن ئىبارەت بولغاندىن كېيىن ئاللا تائالا شۇ نۇرنىڭكى ئۈستىدە بولۇپ، بۇ نۇر دېگەن پەۋقۇلئاددە بەك ھېلىقى يورۇق چىقىدىغان بىر نەرسە. ئۇ ئاللا قالغان مەۋجۇداتلارنىڭكى ئۆزىنى بىلىشنى ئاللا ھىجابلىغان. يەنى ئۇنى نېمە قىلغان؟ توسقان. توسقان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن سىز ئاللانىڭكى نەدە ئىكەنلىكىنى ئۇنى نېمە قىلالمايسىز، بىلەلمەيسىز. ھەتتاكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مەن ئاللا تائالا نېمە قىلمىغان، ئۇ چاغدا كۆرەلمىگەن. بۇ ئاللا بىلەن قالغان مەخلۇقاتلارنىڭ ئوتتۇرىسىدا ھىجابتىن ئىبارەت بولغان، يەنى نۇر ھىجابتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە بىلەن نېمە قىلغان، ئۇنى مانا ھىجابلاپ توسقان. ئانداق بولغاندىن كېيىن سىز ئۇنى نېمە قىلالمايسىز، ئۇ يەردە بىلالمايسىز دېگەن نېمە بولغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گەپ بولغان بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىنىمىز. ۋە ياراتتى ئاللا تائالا مانا، ئۆزىنىڭكى ئەرشىنىڭكى سۇنىڭكى ئۈستىگە نېمە قىلدى؟ ياراتتى. يەنى دېمەك، مانا ئەرشنىڭكى ئالدىدا سۇ بار. سۇنىڭكى ئالدىدا، مۇشۇ بۇلۇتقا ئوخشايدىغان، ئاشتاق ئاپئاق بۇلۇت بار، يەنى سۇسىز. ئاشتاق بىر بۇلۇت بولىدۇ، يەنى. سۇ بولغاندىن كېيىن ئۇ چاغ بۇلۇتنىڭ ئىچىدە ئۇ چاغ قارا ھالەتكە كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەڭ نىھايىتى ئاللانىڭكى شۇ پۈتۈن مەۋجۇداتنىڭكى ئالدىدا، يەنى پۈتۈن مەۋجۇداتنىڭ ئەڭ بىرىنچىسى نېمە ئىكەن؟ مۇشۇ بۇلۇتكەن. دەپ، يەنى ئۇنىڭكى ئالدى ئۈستىدە، يەنى ئۇنىڭكى ئۇ تەرىپىدە ئاللاچۇ بارتى. ئۇنىڭ ئۇ تەرىپىنى بىلىشكە سىزنىڭ كۈچىڭىزچۇ يوق. ئۇ بىزنىڭكى ھېلىقى تەقدىر دېگەننىڭكى، مانا بۇ ئىمان كەلتۈرۈشنىڭكى بىر نېمىسىچۇ مۇشۇ ئەمدى. مانا بۇ مۇھىم. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ يەردە بۇنى ئىنچىكىلەپ، ئۇ چاغدا تېخىمۇ كىرىپ، ئۇ نەدە ئىكەن، نەدە تۇرۇپتىكەن دەپ ئۇنداق قىلساق، بۇ توغرىچۇ بولمايدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، دېدى يەزىد ئىبن ھارۇن دېگەن ئادەم، بۇ ئىمام تۇرمۇزىنىڭ ئۇستازى ئىكەن. ئەل ئەما دېگەن، يەنى نېمە دېگەن گەپ؟ ئەل ئەما دېگەن لەيسە مەئەھۇ شەيئۇن دېگەن گەپ بولىدۇ. يەنى يوق، يەنى بۇلۇت دېگەن، يەنى يوق، ئۇنىڭ بىلەن بىر شەي يوق. يەنى بىر نەرسە يوق، يەنى ئەدەمتى. يەنى ئاللا تائالا، يەنى نەدە ئىدى دېسە، نېمىدە ئىدى؟ يەنى سىز بىلەلمەيدىغان بىر، يەنى ئۇنىڭكى ئالدىدا ھېچقانداق بىر نەرسە يوقتا، يۇقىرىقى سەھىھ ھەدىسلەردە. يەنى ئاللانىڭكى ئالدىدا ھېچقانداق بىر نەرسە بولمىغان، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا ئەرشنى سۇنىڭ ئۈستىگە، يەنى ئىككىسى ئاشۇ ئەرشنى نېمە قىلغان، ياراتقان دېگەن مەزمۇندا ھەدىس نېمە قىلغان، ئۆتكەنتى، مانا مۇشۇ نېمە بولغان بولىدۇ، گەپچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئا يەردە ما تەھتەھۇ ھاۋائۇن ۋە ما فەۋقەھۇ ھاۋائۇن دېگەن ئاشۇ ھەدىس بار. بۇ يەردە مانىڭكى ئۆزى بۇ يەردە نەپى. يەنى ئاشۇ نەپى دەپ نېمە قىلساق بولىدۇ، چۈشەنسەكچۇ بولىدۇ. ئەبباس ئىبن ئابدۇل مۇتتەلىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئادەم، شۇنىكى جەزمەن، مەن بۇ ئابدۇللا ئابباس بىر ئولتۇرغۇچى ئىدى بەتھا دېگەن جايدا بىر مەن جامائەت بىلەن. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن ئولتۇرغۇچى ئىدى ئۇلارنىڭچۇ ئىچىدە. بەس ئۆتتى. بەتھا دېگەن گەپ شۇ مەككىنىڭكى ئەتراپىدىكى بىر يەر ئەمدى بۇ. شۇڭا ئۆتتى بىر بۇلۇت، ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن بەس قارىدىلەر ئۇلار، بۇ بۇلۇتقىچۇ قارىدى. بۇ ساھابىلەر قارىغاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما تۇسەممۇنە ھازى؟ نېمە دەپ ئاتايسىز بۇنى؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئەس-ساھاب دەپ ئاتايمىز دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەل مۇزۇن. ۋە مۇزۇن دەپ ئاتىساڭ بولمامدۇ؟ دېدى. چۈنكى قۇرئانى كەرىمدە ۋەل مۇزۇن دەپچۇ ئايەتچۇ بار. مۇزۇنمۇ نېمە دېگەن گەپ ئەمدى بۇ؟ بۇمۇ بىر بۇلۇت دېگەن گەپتۇ. بۇ بۇلۇت دېگەن گەپ بولدى. سۈرە ئىزا ۋاقەئەدە بار، ئەئەنتۇم ئەنزەلتۇمۇھۇ مىنەل مۇزنى ئەم نەھنۇل مۇنزىلۇن. ياكى بىز شۇ سۇنىڭكى ئۆزىنى، يامغۇرنى، سىلەر بۇلۇتتىن سىلەر چۈشۈردۈڭلارمۇ ياكى بىز چۈشۈرۈۋاتىمىزمۇ؟ بۇنى دەپ بېقىڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بار. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەل ئەنان. يەنە، ۋەل ئەنان. يەنە ئەنان دەپ ئاتىساڭ بولمامدۇ دەپتى. دېدى ئۇلار، ۋەل ئەنان دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. ئەمدى ئەنان دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ، مەن بۇ ھېلىقى ئەرەب تىلىدا ئەمدى ئۈستۈن قاتلامدىكى نېمە ئۇ؟ يە دېگەن گەپ بولىدۇ. بۇمۇ ئەنانمۇ ساھابقا ئوخشايدىغان، مانا لەپزىي ۋە مەنىي جەھەتتە، يەنى ۋەزنى جەھەتتىمۇ ئوخشاش. بۇنىڭكى ۋەزنىسىمۇ ئەنان ساھابقا ئوخشايدۇ، مەنىسىمۇ ئوخشاش بىمەنە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بىلەمسىلەر؟ ئاندا بىر نېمەسىنىڭكى، ئاندا بىر نېمەسىنىڭ ئوتتۇرىسىدىكى ئاسمان ۋە زېمىننىڭكى ئوتتۇرىسى بولغان بىر نەرسە بار، يەنى يىراق يېقىنلىق بار. شۇ نەرسىنى سىلەر شۇ بىلەمسىلەر؟ قانچىلىك؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، بىلمەيمىز. دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاندا بىر نېمەسىكى شۇ ئاسمان بىلەن زېمىننىڭكى ئوتتۇرىدىكى ئاشۇ نېمە ئۇ يىراق يېقىنلىق مۇساپە يا 71 ياكى بولمايدۇ 72 ياكى 73 مانا يىلدۇر. شۇنداق نېمە ئۇ يىراق دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى زېمىن بىلەن ئاسمان. ئەمدى زېمىندىغۇ بىز ئەمدى مۇشۇ يەردە ياشاۋاتىمىز. دۇمبىلاق مانا يەر شارىدىن ئىبارەت، شاردىن ئىبارەت بولغان بىر نېمە ئۇ؟ يەر. دۇمبىلاق بىر پلانېت ئەمدى بۇ. ئەمدى بۇ ئاسمان دېگەن نېمە؟ ئاسمان دېسەم مۇشۇ بىزنىڭكى ئۈستىمىزدىكى، يەنى ساما ئۆرلىدى دېگەن گەپ. بىزنىڭكى ئۈستىمىزدىكى نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ساما بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە زېمىن دېگەندىكى زېمىننىڭكى ئەتراپىدا مانا بىر مۇنچە ھېلىقى ھاۋا ھەر خىل يەتتە چوڭ قاتلام، مۇشۇنداق بىر ھاۋا، يەنى ئاتموسفېرايۇ، ئۇ، بۇ دەيمىز. مۇشۇنداق نەرسىنىڭكى ھەممىسى زېمىنغا كىشىلەر ۋە زېمىندىكى مەۋجۇداتقا ئېھتىياج بولغان نەرسىنىڭ ئۆزى، يەنى ھاۋا، ئاتموسفېرا دەپ ئاشۇنداق دەيدىغان، ئۇ دەپ، يا قىزىل، بەنەپسە، يا ئۇ دەپ، بۇ دەپ. مانا مۇشۇ نەرسە بىلەن نېمە قىلغان؟ قورشالغان. مۇشۇنداق بىر ھالەتتە ھەممىسى مۇشۇ زېمىننىڭكى دائىرىسىگە كىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ زېمىن بىلەن ئاسمان. ئەمدى ئاسمان دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاسمان ھازىر مانا، ئاي دەيمىز. ئۇنىڭدىن باشقا بىز كۆرۈنۈۋاتقان قۇياش ۋە يۇلتۇز. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىگە، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئاسمان بولغان بولىدۇ. ئاسمان بولغاندىن كېيىن مۇشۇ زېمىن بىلەن مۇشۇ ھېلىقى ئاتموسفېرانىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىگە يېتىدىغان ئەڭ نېمىسى بار. بۇنىڭكى بىر قانچە يۈز كىلومېتىر، 1000 كىلومېتىر ئەتراپىدا. مانا بۇ بىر قانچە مىڭ كىلومېتىر ئۇنىڭدىكى بىر بوشلۇق. ئۇنىڭدىن كېيىن شۇ سىرتقا چىقىپ كېتىدىغان ھاۋامۇ يوق بۇ چاغنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى كۆرۈۋاتقان مۇشۇ نەرسىمىزنىڭكى ئۆزى، مانا بۇ ئاي، 300 نەچچە مىڭ كىلومېتىر يىراقلىق. ئۇنىڭدىن باشقا قۇياش 150 مىليون، قۇياشنىڭكى ئاي بىلەن زېمىننىڭكى ئارىلىقى 300 نەچچە مىڭ كىلومېتىر. ما قۇياش بىلەن زېمىننىڭكى ئارىلىقى 150 مىليون كىلومېتىر. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئاسمان دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بىز كۆرۈۋاتقان مۇشۇ ئاسماننىڭكى بىرىنچى قات ئاسمان مۇشۇ بولۇشى مۇمكىن. بۇ بىرىنچى قات ئاسمان تېخى ئىنسانلار بۇ يەردە كەشىپ قىلدۇق دەپ، مانا ئۇنىڭ ئۈستىگە ھازىر ھە دەپ ماڭغۇزۇپ، مۇشۇ تېلېسكوپنى ياساپ، شۇ ئارقىلىق ئاسمان ئۇچقۇچى ياساپ، ئۇنىڭدىن كېيىن شۇ يەرگە چىقىپ، ئاشۇنداق قىلىپ ھازىر مانا ئۇ يەرگە باردۇق، بۇ يەرگە باردۇق دەپ تېخى بۇلارنىڭكى ئەڭ يۈكسەك دەرىجىدە بارغىنى تېخى مارسقا. بارىمىزمۇ، بارمايمىزمۇ، شۇ يەرگە بارىمىز دەپ ئاراندا تېخى قۇياشقا، نېمە، زېمىنغا ئەڭ يېقىن بولغان بىر ئوربىتنىڭكى ئاشۇ يەرگىچۇ بېرىۋاتىدۇ. ئەمدى بۇ تەتقىقاتتا بۇ يەر شارىدىنمۇ باشقا نېمە، بۇ قۇياش سىستېمىسىدىن باشقا يەنە ئاشۇ يۇلتۇزنىڭكى بار ئىكەنلىكى ھازىر تەسەۋۋۇر قىلىش ئارقىلىق، مانا مۇنداقكەن، ئانداقكەن دەپ شۇ دېۋاتىدۇ. دېگەندىن كېيىن، يەنە كۈندىن كۈنگە بۇلىنىڭكى ئاشۇ، شۇ تېخنىكا، شۇ تېخنولوگىيە ئارقىلىق، ياسىغان نەرسە ئارقىلىق، مانا كۈندىن كۈنگە ئالەمنىڭكى، ئۆزى، مۇشۇ كائىناتنىڭكى ناھايىتى، يەنى كېڭىيىۋاتقانلىقىنى، كۈندىن كۈنگە ھەر كۈنى دېگۈدەك يېڭىدىن بىر يۇلتۇزنى كەشىپ قىلىۋاتقانلىقىنى بۇنى ئوتتۇرىغا چۇ قويۇۋاتىدۇ. يەنى دېمەك، بىرىنچى قات ئاسماننىڭكى ئۆزى بەلكىم، قۇياش سىستېمىسى، قۇياش سىستېمىسىنىڭكى ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن ساما يولى، ساما يولىدىن ئۆتۈپ، ئاندىن كېيىن يۇلتۇزلار توپى، يۇلتۇزلار توپىدىن ئۆتۈپ، ئاندىن كېيىن، ئەڭ چوڭ يۇلتۇزلار قوشۇن نېمىسى بار، ئۇنىڭدىن بىر قاراڭغۇلۇق بار دەيدۇ، قاراڭغۇ بىر تۆشۈك. ئەمدى شۇ نەرسىنىڭكى ھەممىسى بىرىنچى قات ئاسمان بولۇشى مۇمكىن. يەنى بىزگە نىسبەتەن ماددىي نەرسىنىڭكى، ئۇ شۇ. ئاندىن ئۇنىڭكى، بۇنىڭكى ئىككىنچى قات ئاسمان. ئۇنىڭكى ئۇ تەرىپىدە بولۇشى مۇمكىن. ئۇ ئىككىنچى قات ئاسماندا زادى ئۇ نېمە بار، ئۇنىڭكى، بۇچۇ، بۇ ئەمدى. يەنى، مانا مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز، چۈشىنىمىز. مۇشۇ قۇرئانى كەرىمدىكى مۇشۇ ئاسمان زېمىننىڭكى دېيىشى، مانا بۇ شۇ بىرىنچى قات ئاسماننىڭكى ئاشۇ دېگەن بولۇشى مۇمكىن. بىزگە ئەڭ يېقىن بولغان، بىز ئەمدى ماددىي نەرسە بولغان بولغاندىن كېيىن، ماددىدا تەركىب تاپقان ئاشۇ ماددىي جىسىملار بولغاندىن كېيىن، مانا شۇنى دېگەن بولۇشى مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ زېمىن بىلەن شۇ ھېلىقى، مۇشۇ، ئاسماننىڭكى ئارىلىقىدىكى مۇساپىنىڭكى ئۆزى 71 يا 72، 73 يىل بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، يەنى دېمەك، بۇ ئەرەب تىلىدا 70 يا 70 نەچچە پۇشتۇڭ دەيدىغان بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بار. دېگىنى ھەممىسى دېگەن گەپ. يەنى ناھايىتى جىق، ناھايىتى جىق دېگەن گەپ بولىدۇ. ما يەردە مۇئەييەن 71 يا 72، 73 دېگەن يىل بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ناھايىتى بەك نېمە ئۇ، بەك ھېلىقى، 70 نەچچە دېگەن گەپ. ئۇنى بەك ئادەمنىڭكى تەسەۋۋۇر قىلغىلى بولمىغان دەرىجىدە مۇساپە بار ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا دېگەن بولۇشى مۇمكىن. بۇنى ئاساس قىلىمىز. چۈنكى ھازىرقى پەندىنكى ئۆزىدە يەر شارى بىلەن مۇشۇ قۇياشنىڭكى ئارىلىقى 150 مىليون كىلومېتىر بولسا، ئۇنىڭدىن باشقا، مانا باشقا ساما يولى، ئۇنىڭدىن باشقا يۇلتۇزلار توپى، ئۇنىڭدىن باشقا يەنە قاراڭغۇلۇق، ئۇنىڭ ئارىلىقى جىق يۇلتۇزلار، تىرىليون، تىرىليون يۇلتۇز بار. مانا مۇشۇنىڭكى ئارىلىقىنى ھازىر بۇلار ھېسابلاپ بولالماي، بىزنىڭكى مېتىر، كىلومېتىر دېگەن نېمە بىلەن، ئۇ چاغنىڭ ھازىر نۇر يىلى دەيدىغان بىر خىل ساناقنىكى ئەكەلدى. نۇر يىلى دەپ ساناپ، مەسىلەن، ئاسمان زېمىن بىلەن مەسىلەن، ئا يۇلتۇزنىڭكى ئارىلىقىدىكى مۇساپە، يەنى يىراق يېقىنلىق مانچە يۈز مىليون نۇر يىلى دەۋاتىدۇ. بىر نۇر يىلى دېگەن نەچچە تىرىليون. يەنى بىر نۇر يىلى دېگەن گەپنىڭ ئۆزى 1 سېكۇنتتا 300 مىڭ كىلومېتىر تېز سۈرئەتلىك ماڭىدۇ. 1 سېكۇنتتا. 1 سېكۇنت. 300 مىڭ كىلومېتىر ماڭىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇنى بىر نۇر يىلى يا بىر نۇر مۇساپە دېگەن گەپ. 1 سېكۇنتتا بىر كۆزىمىز مۇنداق ئېچىپ بولغۇچە، يەنى ئاشۇ سائەتنىڭ نېمىسى، ئاشۇ سېكۇنت نېمىسى شۇنداق قىلىپ بولغۇچە 300 مىڭ كىلومېتىر تېز سۈرئەتتە ماڭىدۇ دېگەن گەپ. شۇنداق يىراقلىق. ئانداق بۇنى، بۇ 1 مىنۇت دېگەن 60 سېكۇنت. 60 سېكۇنت دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئالتە كەر 1 تىرىليون 600 مىليون، يەنى 2 تىرىليون پۇلىمۇ ئادەم ئەقلى. بۇنداق بولغاندىن كېيىن بۇنى ھېسابلاپ بولالماي، 1 سائەت مانچە بولىدۇ، مانچە سائەت دەپ بولالماي، يىلمۇ دەپ بولالماي، شۇڭا مۇشۇنداق ناھايىتى نېمە ئۇ يىراق دەۋاتىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بۇ يەردە مۇئەييەن سان بولماستىن، 71، 72، 73 ياكى ناھايىتى نېمە ئۇ جىق ئادەمنىڭكى ئەقلى بەك جىق، يەنى ئۇنى ما ئەقىل ھېسابلاپ بۇ كىلو يا نېمە بويىچە ئۇنداقچۇ قىلغىلى بولمايدۇ. شۇنداق يىراق دېگەن بولۇشى مۇمكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا مېتىر، كىلومېتىر دېگەن گەپ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مىل ياكى بولمايدۇ، بىر ئۆتەڭ، بىر مۇساپە دەيدۇ. بىر ئادەم ئەتىگەندە مېڭىپ كەچتە چۈشكەن يەرنىڭ ئۆزى بىر مۇساپە بولىدۇ. مانا شۇ يىراقلىقنى ئاشۇنداق ئۆلچەم قىلىدىغان بىر دەۋر. مانا ئىنسانلارنىڭ شۇ ۋاقىتتىكى ئەقلى شۇ يىراق يېقىننى ئاشۇ بىر كېچىلىك بىر مۇساپە، ئىككى مۇساپە، ئىككى كېچىلىك يەر، بىر ئۆتەڭ، ئىككى ئۆتەڭ دەپ، مانا مۇشۇ ئارقىلىق ھېسابلاپ، شۇ چۈشەنگەن بولغاندىكىن ئۇلارغا چۈشەندۈرۈشتە ئاشۇنداق چۈشەندۈرگەن بولۇشى مۇمكىن. يەنە زېمىن بىلەن شۇ ئاسماننىڭكى بىرىنچى قات ئاسمان دەيلى. مۇشۇنىڭ ئارىلىقى مۇشۇنداقچۇ يىراق. يەنى ئاۋۇ جەھەتتىن بىز دېگەندەك، شۇ يۇلتۇزلارنىڭ ھەممىسى ئاشۇنداق بولۇشى مۇمكىن. ۋە ئاسماننىڭكى ئۇنىڭكى ئۈستى ئىدى، ئۇ شۇنىڭغا ئوخشاشتۇر. ئۇما، يەنى ئاشۇ 71، 72، 73، مانا يىللىق نېمە مۇساپە دەيدۇ. مۇساپە. يەنى بىر ئادەم 73 يىل بىكار تۇرماي ماڭسا دېگەن گەپ، يەنە بىر نېمە قىلساق، 73 يىل ماڭسا ئۇ قانچە بولۇپ كېتىدۇ؟ يەنى ھازىر ماڭسا دېگەن بۇ يەردە ئەمدى يا تۆگىدە ماڭسا، يا ئاتتا ماڭسا، يا ماشىنىدا، ياكى ئاپتوبۇس، ياكى ئايروپىلان دېگەن گەپ يوق. ھازىر مېڭىپ، ھازىر ئەڭ تېز سۈرئەتنىڭ نېمىسىدە ئالەم ئۇچقۇچى بىر نېمە بار، ئۇ يەردە بىر نەرسە بار. بۇ ناھايىتى تېز ماڭىدۇ ئەمدى. ئۇنىڭدىن ماڭسىمۇ 73 يىل دېسە، بەلكىم ئۇمۇ يىراق، ئەنە، يىراق دېگەن گەپ بولىدۇ. ھەتتاكى سانىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەتتە قات ئاسماننى نېمە قىلدى؟ سانىدى. يەنى ھەر بىر قات ئاسماننىڭكى ئارىلىقى 71، 72، 73 يىللىق مۇساپە دەيدۇ. شۇنداق، نېمە ئۇ، ئۈستۈندە. يىراق. ھەتتاكى ئاندىن كېيىن يەتتىنچى قات ئاسماننىڭكى ئۈستىدە باردۇر بىر دېڭىز بار. دېڭىز بار دەيدۇ. ما دېڭىز ئەمەس. ما بىزنىڭكى ماۋۇ يەر شارىنىڭ ئۈستىدىكى بۇ دېڭىز ئەمەس. ما دېڭىز باشقا بىر دېڭىز. يەنى يەتتىنچى قاتنىڭ ئۈستى، ئاسماننىڭ ئۈستىدىكى بولغان بىر نېمە ئۇ دېڭىز. مانا بۇ دېڭىز بىلەن دېڭىزنىڭكى ئاستى ۋە ئۈستى ۋە پەستى بار، پەسنىڭكى ئوتتۇرىسى، دېڭىزنىڭكى ئۈستى بىلەن پەسنىڭكى ئوتتۇرىسىدا بار، ئوتتۇرىسى نېمە ئوخشاشكى، ئاسماننىڭ ئوتتۇرىسىدۇر يەنە بىر ئاسمانغا. يەنى بۇ دېڭىز بار، يەتتە قات، يەتتىنچى قات ئاسماننىڭ ئۈستىدە. بۇ يەردىكى شۇ دېڭىزنىڭكى پەس بىلەن ئۈستىنىڭكى ئارىلىقى، بىرىنچى قات، زېمىن بىلەن ئاشۇ بىرىنچى قات ئاسماننىڭ ئارىلىقىدا ئۇما 70 نەچچە يىل مۇساپە شۇنداق نېمە ئۇ، شۇنداق يىراق دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن، شۇنىڭكى ئۈستىدە، يەنى ئاشۇ دېڭىزنىڭكى ئاشۇ ئەڭ ئۈستىدە، ئۇ چاغىمىزدا سەككىز دانە ئوغلاق، يەنى نېمە بار؟ تېكە بار. سەككىز دانە تېكە بار دەيدۇ. ئەمدى تېكىگە ئوخشايدىغان بىر نەرسە باركەن. ۋەئلۇن دەيدۇ. ۋەئلۇن دېگەن، ئەۋئال دېگەن شۇ ئۆچكىنىڭكى ئەركىكىنى ۋەئل دەيدۇ. سەككىز دانە تۆگە بار. مانا ئۇلارنىڭكى قوغىسى ۋە ئۇلارنىڭكى سۆڭگىچى، يەنى ئارقا ۋەرەك، يەنى شۇ يوتا تۇتۇپ تۇرىدىغان يەر نېمە؟ سۆڭگەچ. يەنى شۇنىڭكى ئوتتۇرىسىدا، ئوتتۇرىسى بىر نېمەسى ئوخشاشتۇركى، ئاسمان بىلەن يەنە بىر ئاسماننىڭ ئارىلىقىدىدۇر. يەنى شۇنداق. بۇ يەتتە دانە بىر تېكە باركەن. سەككىز دانە. سەككىز دانە تېكىنىڭكى ئاش ھەر بىر قوغۇنلىرىنىڭكى، مانا ھەر بىر نەچچە قوغا بولىدىغۇ ئەمدى تېكىنىڭ ئىچىدىكى. شۇنداق ئۇنىڭكى سۆڭگىچى بولىدۇ. بىر ئىككى دانە كاسىسى. مانا ئىككى دانە كاسىسى بىلەن مۇشۇ قوغىنىڭكى ھەر بىرسىنىڭ ئوتتۇرى، ما كاسىنىڭ، ئا كاسىنىڭكى ئوتتۇرىسىنىڭكى ئارىلىقى 71، 72، 73 يىل مۇساپىدە. يەنى بەك چوڭ، شۇنداق يىراق دەيدۇ ئەمدى. مانا شۇ. ئاندىن كېيىن مانا ئۇلارنىڭكى دۈمبىسىدە، يەنى ئاشۇ ئوۋلاقنىڭكى ئاشۇ دۈمبىسى تەرەپتە باردۇر. يەنى تېكىنىڭكى ئەرش بار دەيدۇ. ئەرش ئەڭ ئۈستىدىكى. مانا بۇ ئەرش بىلەن، ئەرشنىڭكى ئۈستى بىلەن، ئەرشنىڭكى مانا ئۈستى بىلەن، ئاستى بىلەن، ئاستى بىلەن ئۈستىنىڭكى ئارىلىقى ئانداق بىر نېمە تۇرۇپكى، ئاسمان بىلەن زېمىن بىر ئاسماننىڭ ئارىلىقىدا تۇرىدۇ. يەنى ئەرش بار، تېكىنىڭكى ئۈستىدە. مانا بۇ تېكىنى، بۇ ئۈستىدە ئەرش بارغان، ئەرشنىڭكى ئەڭ ئۈستىدە، ما ئەرشنىڭكى ئەڭ تۆۋىنىكى ئىككىسىدىكى يىراقلىق. مانا ئاشۇ مۇساپىسىنى قىلساق، 71، 72، 73 يىللىق مۇساپە بار دەيدۇ. ناھايىتى يىراق. بەك يۇقىرى، ئادەم ئەقلى يەتمەيدىگەندەك، ئاۋايەت دېگەندەك چۈشەنچە شۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ باردۇر دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭ زاھىرىچۇ مۇشۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ما گەپنى مۇشۇنداق دەپ بېرىشتە، ئۇ چاغىمىزدا ئاللا نېمە دەيمىز بىز؟ بەك بۈيۈك دەيمىز. بەك ئۈستۈن ئالىي دەيمىز. بەك ئۇلۇغ دەيمىز. يەنى بەك ئىمە ئاللا ئۈستۈن، ئالىي، ئۇلۇغ، كاتتا، يوغان دېگەنلىك بىلەن ھازىر مانا كائىناتنى تەسەۋۋۇر قىلىپ، چوڭلۇقىنى بىز تەسەۋۋۇر قىلىپ بولالمىدۇق. ئۇنىڭكى ئەڭ ئۈستىدە نېمە بار دېدۇق؟ ئەرش بار دېدۇق. مانا ئەرشنىڭكى تەھتىدە يەتتە قات ئاسمان ۋە ئۇنىڭدىن باشقا يەنە دېڭىز باركەن، ئۇنىڭكى تەھتىدە. ئۇنىڭ تەھتىدە يەتتە دانە، سەككىز دانە، نېمە بار، تېكى باركەن. ھەر بىرىنىڭ ئارىلىقى مۇشۇ ئاسمان بىلەن زېمىن 73 يىل مۇساپىدىكى شۇنداق يىراقلىقكەن. ئۇنداق بولغاندىكىن ئاللا، مانا مۇشۇنىڭغا بىز تەسەۋۋۇر قىلىپ باقايلى. ئاللاغا زادى نېمە ئىكەن؟ كاتتا ئىكەن، ھەم ئۇلۇغكەن، ھەم ئۈستۈنكەن، ھەم ئالىيكەن، ئالىيۇن كەبىر دېگەن مۇشۇ يەردە شۇ چىقىدۇ. ئانداق بولغاندىكىن سىز بۇ سىزنىڭكى ھاياتىڭىز، سىزنىڭ كۆزىڭىز پەقەتلا مۇشۇ يەر شارىدىن ئىبارەت بولغان پەس نەرسىنى كۆرمەي، سىزنىڭكى ھايات كۆزىڭىز، ئەقلىڭىز، تەپەككۇر ئىش ئارقىلىق تۆۋەنگە ئۈستۈن قارا تەرەپكىچۇ قاراڭ. مانا مۇنداقچۇ قىلىڭ، بۇنى ئويلىنىڭ، بۇنى تەپەككۇر قىلىڭ. سىز بۇنى ئويلانسىڭىز، بۇ نېمە بار دەپ ئاشۇ ئاللانىڭ كاتتىلىقىنى، مانا ئەرشى ئەلانىڭكى، ئۇنىڭدىن باشقا مۇشۇ ياراتقان مەخلۇقاتنى يەتتە قات ئاسمان دېگەن ئاشۇ ئويلاپ، مانا مۇشۇنداق قىلسىڭىز، سىزنىڭكى سەۋىيەڭىز رەسمىي بىر ئىلمىي سەۋىيەدە، ئىنسانلىق سەۋىيەدە رەسمىي يۇقىرى كۆتۈرۈلۈپ، ئاندىن كېيىن ئىنساننىڭكى رەسمىي قەدىر-قىممىتى ئۇ چاغچۇ بولىدۇ. ئۇ چاغچۇ بولىدۇ. سىز مۇشۇنى نېمە قىلىڭلار؟ داۋاملىق مۇشۇ تەپەككۇر قىلىڭلار، ئويلىنىڭلار دەپ مۇشۇ گەپنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. دېگەن بولغاندىكىن بىز ئاشۇنداق ئويلىشىمىز كېرەك. بۇ كۆز ئالدىمىزدىكى نەرسىنى قىلىپ، ھەممە ۋاقتىمىز مۇشۇ يەردە ئۇششاق-چۈششەك، ئانىڭ ئۆتۈپتۇ، مامانداق قىپتۇ، ئانداق قىپتۇ دېمەي، مانا ئاشۇنىڭ بىلەن شۇ قىلىڭ. بۇ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. مانا مۇشۇنداق تەپەككۇر قىلىپ، مۇشۇنداق ئىزدىنىپ، مۇشۇنداق سېلىشتۇرۇش ئارقىلىق قىلغانلىقىمىز ئۆزى قانداقكى بىز ئاغزىمىزدا سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دەپ، يا قۇرئان ئوقۇپ، ياكى بولمايدۇ باشقا بىر ئىبادەت قىلىپ، مۇشۇنداق قىلسا ساۋاب بولغاندەك، مانا مۇشۇ ئەقلىمىزنى تەپەككۇر قىلىش ئارقىلىق مۇشۇ ھەرىكەتلەندۈرۈشىمىزنىڭ ئۆزىمۇ، مانا بۇ ئۈچۈن نېمە بولغان بولىدۇ؟ مانا ئىبادەت بولغان بولىدۇ. بۇ. يەنى سىز مۇشۇنداقچۇ قىلىڭ. مۇشۇنداق قىلىڭلار، ئەي ئۈممەتلىرىم. تەپەككۇر قىلىڭلار، ئىزدىنىڭلار ئاللانىڭ مەخلۇقاتلىرىنى. بۇ يەردە بىكار قۇرۇق گەپ قىلماي، دەپ شۇنداق شۇ دېيىلىك. مانا دېگەنلىك ئۈچۈن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم قۇرئانى كەرىم تەپەككۇر قىلىڭ دېگەن شۇ ئەسلى. شۇنى ئويلىنىڭلار، ئىزدىنىڭ، بىلىڭ دېگەن گەپ. ئەمدى بۇنى بىر ئىزدىنىپ، بىلىپ، ئاشتاق قىلمىغانلىقىمىز ئۈچۈن، ئاشتاق تۇرۇۋالغانلىقىمىز ئۈچۈن مەلۇم مۇددەت، مانا ئۇنىڭكى ئالدىلىرىدا، مانا بۇ ئىسلام دۇنياسىدا تارىختا ئۆتكەن ھەر كاتتا ئالىملار چىققان. شۇ ئالىملارنىڭ تەپەككۇر قىلىپ، مانا شۇ ياشىغان دەۋرنىڭ ئۆزىدە ئەڭ يۇقىرى سەۋىيەگە تۇرۇپ، مانا شۇ چاغنىڭ ئۆزىدىكى كاپىر، مۇلھىد ۋە زىندىقلارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ، مانا شۇ ئۇلارنى مات قىلىپ، بىزگە مۇشۇ دىندا مانا زەنجىر سىمان ھالەتتە مۇشۇ كۈنىمىزگىچە يەتكۈزۈپچۇ كەلگەن. بىزچۇ، بىزمۇ مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىزمۇ ئۆزىمىزنىڭكى ئۈستىدىكى مەجبۇرىيەتى كەلگۈسى ئەۋلادلارغا مانا دىننىڭكى ئۆزىنى ساپ ھالەتتە مانا نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنىڭغا يەتكۈزۈشىمىزچۇ كېرەك. ئۇ كەلگۈسىدىكى ئەۋلادلارغا بۇ دىننىڭكى ساپ، يەنى ئەينەن بىزگە قانداق يېتىپ كەلگەن بولسا، شۇ ئارقىلىق بىز بالىلىرىمىزنى تەربىيەلەش ۋە ئۆگىتىش ئارقىلىق بىز ئۇلارغا يەتكۈزۈپ، ئامانەتنى تەگكۈزمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۈستىمىزدىكى چوڭ بىر جىنايەت شۇ ئاتىلىدۇ. قۇرۇق ئۇششاق ئىش بىلەن، ئانداق بوپتۇ، مانا مۇنداق پىچ، پىچ، پىچ. يا، ئانا گېپى مۇنداق بوپتۇ. بۇ ئىنساننى ناھايىتى نېمە قىلىدىغان گەپ، ئۇنچە ئىنسان ۋەيران قىلىدىغان گەپ. ئۇنىڭكى ئەقىل تەپەككۇرى ئاشۇ شەكىلدە ئىشلەيدىغان قىلىپ قويىدۇ. جۇبەير ئىبن مۇتئىم رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا دېدى بۇ جۇبەير، كەلتۈردى، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ئەرابىي. ئەرابىي كېلىپ دېدىكى، مەن جۇھىدەتىل ئەنپۇس. جاپا تارتىپ كەتتى نەپسلەر. ئىنسانلارنىڭ نەپسى بەك ناھايىتى جاپا تارتىپ كەتتى. ھازىر يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، مۇشتاق. ۋە ئاچ قالدى ئائىلىلەر. ئاياللار، يەنى ئائىلىلەر، بالا-ۋاقىلار ئاچ قالدى. ۋە ماللار كېمىيىپ كەتتى. مانا ماللاركى، يەنى يەيدىسەك، مانا ئۇن، ياغ، گۈرۈچ ۋە ھاكازا بىر نەرسە شۇ قالمىغىلى تۇردى. ئاز قېلىپ قالدى، كېمىيىپ كەتتى. ۋە ھالاك بولۇپ يوقىلىپ كەتتى چارپايلار. يەنى چارپايدىكى قوي، كالا، تۆگە، مۇشۇ يەيدىسەك، ئۇمۇ يوقاپ كەتتى. قاتناش قورالى ئۇ بۇ يەر، بۇ يەرگە باردى، ھەم ئۇنى يەپ، ھەم گۆشىنى يەپ، سۈتىنى ئىچىپ مۇشتاق قىلساق، ئۇمۇچۇ يوقاپ كەتكەنلىكى تۇردى. ئانداق بولغاندىكىن، ئەي يا رەسۇلاللا، فەستەسقىللاھە لەنا دېدى. بىز ئۈچۈن سۇ تەلەپ قىلسىلا. قۇرغاقچىلىق ئاپەت بولۇپ كېتىپتىكەن. بىز ئۈچۈن ئاللادىن سۇ تەلەپ قىلسا يا رەسۇلاللا دېدى. دېگەندىن كېيىن، دېدى. دەپ ئاندىن كېيىن جەزمەن بىز شاپائەت تەلەپ قىلىمىز، سىلىنىڭكى سەۋەبلىرى بىلەن ئاللا ئۈچۈن شاپائەت تەلەپ قىلىمىز. ۋە پالان ۋە شاپائەت تەلەپ قىلىمىز بىز، ئاللا بىلەن سىلىگە شاپائەت تەلەپ قىلىمىز دېدى. ۋە ئۇقمىغاندىكىن مۇشۇنداق دەپ قويدى. ئەسلىدە شاپائەت، يەنى قۇتقۇزۇشنى تەلەپ قىلىمىز بىز ئاللا بىلەن، نېمىدە، سىلى بىلەن ئاللادىن. يەنى سىلىنى ۋاسىتە قىلىش ئارقىلىق، ھەي ئاللا، ما سىلىنىڭكى پەيغەمبەرلىرى بار، ھۆرمەتلىك، ئەڭ كاتتا، ئالىي، مەسۇم. مانا مۇشۇ پەيغەمبەرلەرنىڭ سەۋەبى بىلەن، ئى ئاللا، بىزگە نېمە قىلسىلا، شاپائەت قىلىپ، بىزنى ما قۇرغاقچىلىق ئاپەتتىن شۇ قۇتۇلۇپ قالسا دەيمىز. ئەمدى ما ئىككىنچى كەلىمىدە شاپائەت تەلەپ قىلىمىز بىز ئاللا بىلەن سىلىگە دەپتۇ. يەنى تەتۈر. يەنى دېمەك، ئاللا بىلەن سىلىگە تەلەپ قىلىمىز. يەنى ئاللانىڭ قۇدرىتى ۋە نېمىنى مانا ۋاسىتە قىلىش ئارقىلىق، مانا ئۇنىڭكى ھۆرمىتى بىلەن سىلىگە، سىلىنى، مۇشۇنى ۋاسىتە قىلىپ، ئاللانى ۋاسىتە قىلىپ، سىلىگە بىزنى قۇتۇلدۇرۇشنى سىلىدىن تەلەپ قىلىمىز دەپتۇ. يەنى دېمەك، بۇ گەپنىڭكى ئۆزىدە ئاللانى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئوخشاش كۆردى. ئوخشاش كۆردى. ئەسلى شاپائەت كىم بېرەلەيدۇ ھوقۇقىنى؟ پەقەت ئاللا. ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئادەم تەلەپ قىلمايدۇ. ئۇنىڭغا يېتىش ئۈچۈن بىر ۋاسىتە كېتىدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاسىتە قىلسا بولىدۇ، ياخشى ئەمەلنى قىلسا بولىدۇ، ياخشى ئادەمنىڭ ھۆرمىتىدە قىلساقچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدىغان گەپ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۇبھاناللا، سۇبھاناللا دەپ كەتتى. ھا، خاتا گەپ چىققاندىن كېيىن ئىككىنچى كەلىمىسى، ئاللا بۇ ئىشتىن پاكتۇر. ئاللا بۇ ئىشتىن پاكتۇر. يەنى ئاللا سېنىڭكى، مانا مېنى ئاللانىڭ ئورنىغا قويۇپ مۇشۇنداق دېگىنىڭدىكى ئۆزىدىن، ئاللا بۇ ئىشتىن نېمە، ئۇ پاك، ئۇنداق زاتچۇ ئەمەس. بىر ئادەمنى، مانا ئۇ ئاللاغا تەلەپ قىلىش ئۈچۈن بىر ئادەمنى، ئاللانى بىر ئادەمنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، ئۇنىڭ ئۈستىدىكى مۇنداق بىر مېنى ئاشتاق كۆردۈڭ، مەن ئۇنداق قىلىش نېمە ئەمەس، ئاللا بۇنىڭدىن پاك. ھەرگىز ئۆزى ئۇنداق قىلمىساڭ، ئاللاغا بىۋاسىتە قىلساڭ، ئۇ چاغ ئۆزى يېتىدۇ، دېگەن گەپ. پەس ھەمىشە بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەسبىھ ئېيتتى، ھەتتاكى تونۇلدى بۇ ئىشنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرىنىڭكى يۈزىچۇ تونۇلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپ دەۋەرگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇنىڭكى خاتا ئىكەنلىكىنى ئاندىكى ساھابىلىرىمۇ، ھە، بۇ، ساھابە، ئەرابىينىڭ ئۆزى خاتا گەپ قىلىپ قويۇپتۇ دەپ، ساھابىنىڭ ئۆزىگىمۇ ئىچى كەتتى دەيدۇ. بۇ قانداق قىلغاندۇ دەپ. شۇنىڭ بىلەن ئاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋايھەك، ۋاي ساڭا! جەزمەن شەن شاپائەت تەلەپ قىلىنمايدۇ ئاللا بىلەن ھېچقانداق بىر كىشىنىڭ ئۈستىگە. مانا، ئاللانى ۋاسىتە قىلىش ئارقىلىق، مانا، ھېچقانداق بىر كىشىدىن شاپائەت تەلەپ قىلماي، بۇنى بىلىپ قوي. ۋاي سېنىڭگە، دەيدۇ. نېمىشقا؟ شەنۇللاھى ئەئزەمۇ مىن زالىك. مانا ئاللانىڭكى ھالى، قۇدرىتى، ئىلمىسى، كۈچى. مانا سەن كۈچى بۇنىڭدىنمۇ نېمە بۈيۈك. يەنى ئاللا تائالاغا، مەن ئاللا تائالا ۋاسىتە قىلىپ باشقا بىر ئادەمگە مەقسىتىم يېتىش ئۈچۈن دېيىشتىن ئاللا بۇنىڭدىن كاتتا، مانا بۇنىڭ ئۈچۈن دېگىلى بولمايدىغان، لايىق بولمايدىغان زات، ئەڭ يۇقىرى زات. بۇنىڭغا ھېچقانداق ئوخشىغىلى بولمايدىغان. ۋاي ھەك، ۋاي ساڭا. ئايا بىلەمسەن؟ ماللاھۇ. يەنى ئايا، سەن، بۇنى نېمە قىلامسەن؟ مانا بىلەمسەن؟ ماللاھۇ. يەنى ئاللانىڭكى كاتتا قۇدرىتى ۋە ئۇلۇغلۇقى نېمە؟ يەنى ئاللا نېمە دەيدۇ؟ يەنى ئاللا دېگەن قانداق ئۇلۇغ، قانداق كاتتا زات؟ سەن بىلەمسەن ئۇنى؟ جەزمەن ئاللانىڭكى ئەرشى ئۆزىنىڭكى ئاسمان زېمىنلىرى، يەنى ئاسمانلارنىڭ ئۈستىدە دەيدۇ. ئەرشى بىلەن، ئاشۇ نېمىدە، ئاسمانلارنىڭ ئۈستىدە. بىز كۆرۈۋاتقان تېخى مۇشۇ ھازىر تەتقىق قىلىپ نەچچە تىرىليون نۇر يىلى، مانچە مىليارد نۇر يىلى دەۋاتقان تېخى بىرىنچى قات ئاسمانچۇ تېخى ئۇنى يېتىپ بولالمىدى بۇلار تېخى ھاران تېخى. مانا بۇ، بۇنىڭدىن نەچچە يەنە، ئاشۇ، يەنە مۇشۇنداق يىراقلىقتىن يەنە يەتتە دانە، ئالتە دانە نېمە بار، ئاسمان بار. مانا ئاللانىڭ ئەرشى مۇشۇنىڭكى ئۈستىدە. بۇنى قارىغان ۋاقىتتا ئاللا نېمە ئىكەن؟ ئەڭ كاتتا، ئەڭ ئۇلۇغ ئىكەن، ئەڭ كاتتا ئۇلۇغ. مانا، ئەمەس، ئاللا قانداق زات؟ جەزمەن ئاللانىڭكى ئەرشى ئۆزىنىڭكى ئاسمانلىرىنىڭكى ئۈستىدىچۇ ئىدى، ئۈستىدىدۇر. مانا لەھاكازا. يەنى مۇشۇنداق. ھەر ئاينى مۇشتاقتۇر. دېگەن مانا مۇشتاقتۇر دەپ مانا تۆۋەنكى ئىشارەتنى دەۋاتىدۇ. ۋە ئىشارەت قىلدى. ئۆزىنىڭكى بارماقلىرى بىلەن قۇببىغا ئوخشاش. مانا ئاشۇ، ئەرشنىڭكى، يەنى قۇببىغا ئوخشاشكى، مانا، قۇببىغا ئوخشاش نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. يەنى ئاللا تائالا مۇشتاق، يەتتە قات ئاسمان دېگەن، مۇشتاق يەتتە قات ئاسمان دەپ قۇببىغا ئوخشاش بۇنداق ئىشارەت قىلىپ بارماقلىرى بىلەن، مانا ئاسمان مۇشۇ. مانا ئاللا مۇشۇ ئەرشنىڭكى، مۇشتاق ئەرشنىڭ ئۈستىدە دەپ مۇشتاق دېدى. مانا ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئەلەيھى، ئۇ ئادەمگە ئىشارەتچۇ قىلدى. ۋە جەزمەن مانا بۇ، ئەرش، مانا بۇ ھېلىقى يەتتە قات ئاسمان دەيلى، ئەرش، ئەرشنىڭكى ئۆزى رەسمەن تارتقۇلىدۇ. مانا قانداقكى مانا قانداقكى، ھېلىقى رېھىلنىڭكى، شۇ ئاللا زات بىلەن شۇ ئەرشنىڭ ئۆزى تارتقۇلىدۇ. مانا بۇ ھېلىقى مۆلىنىڭكى، غىت، غىت، يەنى تاراق، تاراق قىلغاندەك مېنىڭكىچە ئادەم بىلەن. رېھىل دېگەن تۆگىنىڭكى ئۈستىدە قويىدىغان نەرسە نېمە ئۇ؟ رېھىل دەيدۇ ئەرەبچىدە. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بىزنىڭكى ئۇيغۇردا مۆگە، ھەم بۇنىڭكى بىر نېمە ئۇ؟ مۆلە، مۆلە. يا ئىگە دەيدۇ. يەنى ئىگەنىڭكى ئۈستىگە بىر ئادەم يېڭىدىن ياسالغان ئىگەنىڭ ئۈستىگە دېگەندە غىت، غىت، غىت قىلغاندەك، مانا ئاسمان زېمىن، ئاشۇ ھېلىقى نېمە، يەتتە قات ئاسمان، مانا ئەرشنىڭ ئۈستىدە ئاللا، ئۇنىڭ ئۈستىدە ئاللا بار. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ يەتتە قات ئاسمان غىت، غىت، غىت شۇ مۇشتاق قىلىدۇ. بۇ نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، ئۇنى كۆتۈرەلمەي. مۇشتاقچۇ قىلىدۇ. يەنى ئاللا تائالانىڭكى كاتتىلىقى مۇشۇنداق. سەن مۇشۇ گەپنى شۇ قىلامسەن؟ مۇشۇنداق كاتتا زاتتىن بۇ ئىنسان دېگەن نېمە؟ ئۇنى سېلىشتۇرغان ۋاقتى ئۆزىدە. مانا ئىنسان دېگەن بۇ يەر شارىنىڭكى ئۆزى. ياكى بولمايدۇ، ئاسمان يولىدىكى مۇشۇ يەنى قۇياش سىستېمىسىدىكى مۇشۇ نەرسە سېلىشتۇرغان ۋاقتى ئۆزىدە بۇ يوق. بىر تال ماۋۇ، سايدىكى بىر تال قۇمغا ئوخشاش بولۇپ قالدى ما يەر شارى. يەر شارىنىڭكى چوڭ كىچىكلىكى ما ئاسمان يولىدا ۋە باشقا يۇلتۇزغا سېلىشتۇرغان ۋاقىتتا بىر تال قۇمنىڭ پارچىسىغا ئوخشاش كېلىپ قالغان گەپ. شۇ قۇمنىڭكى ئىچىدىكى نېمە ئۇ؟ مەخلۇقاتلار، شۇنىڭ ئىچىدە ئىنسان. بۇنىڭكى ئىچىدىكى نەرسە ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىنسان دېگەن قانداق نەرسىگە ئەڭ تۆۋەن، ئەڭ پەس نەرسە، ئەڭ كىچىك. ئانداق بولغاندا ئاللا تائالا مەن مۇشۇ نەرسىدىن ئەڭ يۇقىرى بولغان، ئاشۇنىڭ ئۈستىدە تۇرغان زات. سەن ئۇنى ئاشۇنداق گەپنى قىلامسەن؟ سەن شۇ مانا باشقا ئادەمگە مەن ئاللانى ۋاسىتە قىلىش ئارقىلىق ھەممىنى قىلالايدۇ باشقا ئادەم دەپ، سەن ئۇنىڭغا دۇئا، ئۇنىڭغا ئىلتىجانى ئاللانى ۋاسىتە قىلىش ئارقىلىق ئەڭ تۆۋەن دەرىجىگە چۈشۈرۈپ مۇشۇنداق قىلساڭ بولامدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دەپ بەردى دەيدۇ. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رۇخسەت بېرىلدى مەن ئۈچۈن شۇكى سۆزلەپ بەرگەيمەن بىر پېرىشتەدىن، ئاللانىڭكى پېرىشتەلىرى بولغان، ئاللانىڭكى پېرىشتەلىرىدىن بولغان بىر پېرىشتەدىن ماڭا سۆزلەپ بەرسە، ماڭا رۇخسەت بەردى ئاللا تائالا. يەنى ئاشۇنىڭكى سۈپەتلىرى قانداق؟ سۆزلەپ بەرسەڭ بولىدۇ، ئۈممەتلىرىڭگە، دېدى. مانا ئۇ پەرىشتە نېمە دېدى؟ ئەرشنى كۆتۈرىدىغان. يەنى ئەرشنى كۆتۈرىدىغان ئاشۇنداق پەرىشتىلەر بارتتى. شۇ بىر قانچە، يەنى سانىغىنى بىلگىلى بولمايدىغان شۇ پەرىشتىلەرنىڭكى سۈپىتىنى ئاللا تائالا ماڭا، ئۈممىتىڭگە دەپ بەرسەڭ بولىدۇ دەپ رۇخسەتچۇ بەردى. شۇنداق گەپ جەزمەن، نېمە دەپ؟ يەنى ئاندا بىر، يەنى ئارىلىقكى، شۇ پەرىشتەنىڭكى ئىككى قولىنىڭكى يۇمشىقىنىڭكى ئوتتۇرىسى ئىدى. ئۇ پەرىشتەنىڭكى ئىككى ئاتىك، يەنى ئاتىكاي، يەنى ئىككى گەدەن دەيدۇ. بىرسى ما تەرەپ، ما تەرەپ ئوخشايدۇ، مېنىڭ يۈرۈشىدىن. مانا ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى ئارىلىق نېمىدۇر ئۇ؟ مەسىرەتۇ سەبئۇمىئەتى ئامىن. 700 يىللىق مۇساپىدۇر. مانا ئەرشنى كۆتۈرۈۋاتقان بىر پەرىشتەنىڭكى سۈپىتى، ما قولىغى بىلەن، ما ئىككى قۇلاق، ئىككى قۇلاقنىڭكى ئارىلىقى بىلەن، ما ئىككى تەرىپىنىڭكى ئارىلىقى، مانا ئىككى تەرىپىنى قويساق، بىزنىڭكى يا 40 سان ياكى 10، 20 سان كېلىدۇ يا بىزنىڭ ئارىلىقىمىز. مانا مۇشۇ ئىككىسىنىڭكى ئارىلىقى 700 يىل مۇساپە دەيدۇ. مۇشۇنداق چوڭ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق پەرىشتەلەردىن نەچچە يۈز مىڭ ئىنساننى بىلگىلى بولمايدىغان پەرىشتە ئەرشنى شۇ كۆتۈرۈپ شۇ تۇرىدىغان گەپ ئەمدى. زۇرارە ئىبن ئەۋفا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى جىبرىئىلغا، ئايا سەن رەببىڭنى كۆردۈڭمۇ؟ دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. شۇنداقچۇ نېمە قىلدى؟ مانا، سورىدى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جىبرىئىلدىن. شۇنىڭ بىلەن تىترەپ كەتتى جىبرىئىل. جىبرىئىل تىترەپ كەتتى. ئىنتەفەزا دېگەن نەپەزە سىلكى دېگەن، ئىنتەفەزە سىلكىنىپ، مۇشتاق، مۇشتاق، مۇشتاقچۇ تىترەپ، قورقۇپ، دىر، دىر، دىر تىترەپ كەتتى. ۋاي، دىر، دىر، ۋاي، ئانداق قىلىۋاتتى، سىيىۋاتتى دەيمىزغۇ. جىبرىئىل ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشتە شۇنداق تىترەپ كەتتى، قورقۇپ دەيدۇ. دىر، دىر تىترەپ. ۋە دېدى، يا مۇھەممەد، جەزمەن مەن بىلەن ئاللانىڭ ئارىلىقىغا 70 دانە پەردە تۇرسا نۇردىن. مۇشۇنداق تۇرسا، مەن قانداق كۆرىمەن ئۇ زاتنى؟ ئەگەر يېقىن بولسا، مەن ئۇنىڭكى بەزىسىگە ھەر ئان كۆيۈپ كېتىتتىم مەن. 70 دانە نۇردىن ئىبارەت بولغان پەردە باركەن. مانا ئاللا ئەرشنىڭ ئۈستىدە، مانا بۇ ئەرشنىڭ ئۈستىدە مانا 70 دانە نېمە باركەن، ئۇ يەردە نۇر پەردىچۇ باركەن. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەر قەتئىي يېقىنلىشىپ قالمايدۇ، كۆرگىلى بولمايدۇ. يەنى بۇ نۇر دېگەن بۇ ھېلىقى مەۋجۇت بولغان نەرسىنىڭ ئۆزىچۇ شۇ مەن نۇردىن ئاپقايدى قايدىم. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇنىڭكى ئۈستىدە تۇرسا 70 نەچچە دانە نۇر، ئۇنداق بولسا مەن قانداق كۆرىمەن؟ بۇ كۆرۈش ئىمكانىچۇ يوق، دەپ شۇنداقچۇ دېدى. مانا مۇشۇ ئوخشاش رىۋايەت قىلدى مەسابى سۈننە دېگەن كىتابتا. ۋە يەنە رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئەبۇ نۇئەيم ئۆزىنىڭكى ھۇليە دېگەن كىتابىدا، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مېگەركى جەزمەن، لېكىن شۇ ئىمام ئەبۇ نۇئەيم زىكىر قىلمىدى، فانتەفەزە جىبرىئىلۇ دېگەن گەپنى زىكىر قىلماپتۇ. زىكىر قىلماي، سەن رەببىڭنى كۆردۈڭمۇ دېسە، دېگەن ۋاقتىمىزدا دېدى، جىبرىل، يا مۇھەممەد دېگەن گەپنى دەپتۇ. ما رىۋايەتتە، ئەمما فانتەفەزە جىبرىل دېگەن گەپ يوق. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى، ئىبن ئابباس دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ياراتتى ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مەن ئول بىر كۈندىكى ياراتتى. مېنى ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاللا تائالا مېنى ئىسرافىل ئەلەيھىسسالام ياراتتى. مەن سەپ بولغان ھالەتتە ئۆزىنىڭكى ئىككى قەدىمىنى. مەن ئۆزىنىڭكى قەدىمىنى چىڭ، مۇشۇنداق تۇتۇپ سەپ، مۇشۇنداق سەپتەك، يەنى تۈپتۈز، مۇشۇنداق قىلىپ نېمە قىلدى، ياراتتىكەن. مەن كۆتەرمەيدۇ بۇ زات ئۆزىنىڭكى يۈزىنى، مانا ئۆزى بىلەن، ياكى ئۆزى بىلەن رەب تابارەكنىڭ، مانا ئۆزىنىڭ كۆزىنى نېمە قىلمايدۇ، كۆتەرمەيدۇ. ئۆزىنىڭ كۆزىنى ئۇ نېمە قىلمايدۇ، كۆتۈرۈپ ياكى ئاسمانغا يا ئۇ يەر بۇ يەرگە مۇنداقچۇ قىلمايدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلمايدۇ. تۈپتۈزلا تۇرىدىغان گەپ شۇ، نېمە بۇرۇلۇپ كېلەر دەپ. مانا بۇ ئىسراپىل بىلەن رەب تائالانىڭكى ئارىلىقىدا باردۇر 70 دانە نۇر بار دەيدۇ. ما مىنھا مىن نۇرىن، يوق. شۇ 70 دانە نۇردىن بىر نۇركى يېقىنلىشىدۇ بىر ئادەم شۇ نۇرغا مېگەر بولسا كۆيدۈرۈۋاتىدۇ. مانا مۇشۇنداق نېمە بار؟ نۇر بار. ئىسراپىل ئەلەيھىسسالام بىلەن ئاللانىڭ ئارىلىقىدا مۇشۇنداق 70 دانە نۇر بار. يەنى ئۇ زاتنىڭ ئۆزىمۇ ئۇنى نېمە قىلمايدۇ، كۆرمەيدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە ئۇنى سەھىھ دەپچۇ قارىدى. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مەن ئۇ ۋاقىتتاكى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ۋە بالىۋاقىلىرىنى يارىتىۋىدى، دېدى پەرىشتە. يا رەب، ياراتتىڭ سەن بۇ ئادەم بالىلىرى، ئادەمنى ۋە بالىلىرىنى يەيدىغان، ئىچىدىغان، توي قىلىدىغان، مىنىدىغان قىلىپ ياراتتىڭ. ئانداق بولغاندىن كېيىن قىلغىن سەن ئۇلار ئۈچۈن دۇنيانى قىل ۋە بىز ئۈچۈن ئاخىرەتنى قىل. بۇلار مۇشۇ دۇنيادا ياشاپ يېتىپ كەتسە مۇشۇنداق جاپا تارتىپ مۇشۇنداق قىلىپ، دېدى. دېگەن ۋاقتىمىزدا دېدى ئاللا تائالا، لا ئەجئەلۇ دەيدۇ. قىلمايمەن، ئانداق بىر كىشىگە ياراتتىم مەن ئۇنى مېنىڭ قولۇم بىلەن. ئۆزۈم بىۋاسىتە. قولۇم بىلەن دېگەن ئۆزۈم بىۋاسىتە، ئۆزۈم ياراتتىم. ۋە ئۇنىڭغا مېنىڭ روھىمدىن پۈۋلىدىم. مۇشۇنداق ياراتقان كىشىنى ئانداق بىر كىشىگە ئوخشاش قىلمايمەنكى، دېدىم مەن ئۇنىڭغا كۇن دېدىم، ئاندىن كېيىن بولدى. مەن بۇنىڭغا ئوخشاش بارابەر قىلمايمەن. سىلىنى مەن ئىرادە قىلىپ، مانا كۇن دېدىم، دەرھاللا شۇنداقچۇ، مېنىڭ ئىرادەمگە ئاساسەن بولدۇڭلار شۇنداق، مېنى پەرىشتە نۇردىن ياسىلىپ. ئەمما ئادەم كەلگەن ۋاقتىمىزدا ئۆزۈم ئالاھىدە بىر قوللۇق يارىتىپ، مانا ئاندىن لاينى ياراتتىم، زېمىننىڭ ھەممە يېرىدىن ئېلىپ، ئۇنى ياراتتىم، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئۇ يەردە تۇردى، قۇرۇدى، قۇرۇپ ئاشۇ ھېجى قاشقا جاراڭ-جاراڭ قىلغان ھالەتكە كەلدى. ئۇنىڭدىن كېيىن مەن روھنى نېمە قىلدىم ئۇ يەردە؟ مەن پۈۋلىدىم، مەن مۇنداق قىلدىم، ئالاھىدە. قالغان مەخلۇقاتلارنى شۇ كۇن دېدىم، قانداق بولغان بولسا شۇنداق بولدى. ئانداق ئۇ ئىككىسىنى ئوتتۇرىما ھەرگىزچۇ ئۇنداق قىلمايمەن. ھەم بۇلىغا ما دۇنيادىمۇ ھەم ھۇزۇر ئالىدىغان، مەنپەئەت ئالىدىغان ھەم قىلىمەن. ئەگەر بۇ ئادەملەرنىڭ ئۈچى ئۆزى مۇشۇ دۇنيادا ياخشى ئىش، ياخشى ئەمەل قىلسا، ھەم ئۇلارغا جەننەتنىمۇچۇ بېرىمەن. مانداقچۇ، ئالاھىدە نېمە بۇ؟ مەخلۇقات، باشقا مەخلۇقاتقا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مانا ئوخشىمىغانلىقى ئۈچۈن، قانداق قىلىدۇ ئەنە ئاللا تائالا؟ مانا پۈتۈن مەۋجۇداتلارنىڭ ھەممىسىنى مانا ئىنسانلارغا خىزمەت قىلغان قىلىپچۇ بەردى. مانا پەرىشتەنىڭكى ئۆزىمۇ، مانا يامغۇرغا مەسئۇل دەيمىز، رىزقىغا مەسئۇل دەيمىز، تاغقا مەسئۇل، ھەممە نەرسىگە مەسئۇل بولغان پەرىشتەنىڭ ھەممىسى، مانا بۇ يېمەك، ئىچمەك، ھەممىنى ئىستېسسا قىلىپ قىلىدىغان ئاشۇ پەرىشتەنىڭ ھەممىسى بۇ كىم ئۈچۈن خىزمەت قىلىدۇ؟ بىز ئۈچۈن. مانا ئۇنىڭدىن باشقا بىز ھايۋاننى ئالايلى، ھايۋاننىڭ ھەممىسى بىز ئۈچۈن خىزمەت قىلىدۇ. يا ئۇنى پايدىلىنىمىز، يا گۆشىنى يەيمىز، يا تېرىسى ئىشلىتىمىز، يا بۇ بىر نەرسە ئىشلىتىمىز. دۇنيادا ئىنسان مەنپەئەت ئالمايدىغان بىر نەرسە يوق. ھەتتا تۇپراقتىنغۇ زادى ئېلىۋاتىدىغۇ، يەپ ئىچىدىغان زىرائەت نەرسىنىڭ ھەممىسى شۇ. ئۇنىڭدىن باشقا شۇ، ئۇنىڭدىن باشقا قۇم دېسەك، مانا قۇممۇ قالمىدى ھازىر. شۇمۇ شۇ قالمايۋاتىدۇ ھازىر. مانا ئۇنى بىر نەرسە ياساپ، ئازاد بولمىسا بولمايدىغان دەپ. مانا بۇ 50 يىل، 100 يىل، 150 يىلنىڭكى ئالدىدا، مانا بۇ ھېلىقى نېفىت ۋە ھاكازا بىلمەيتتى ئۇ ئىنسانلار. نېمە ئىشلىتىدىغان دەپ. ھازىرچۇ يەر ئاستىدىن نېفىت، ھەر خىل نەرسە چىقىپ كەتتى. بۇ كىم ئۈچۈن قىلىۋاتىدۇ دەينا؟ ئىنسانلار ئۈچۈن. ئىنسان ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. مۇشۇنداقچۇ قىلىپ بەردىم دەيدۇ. مانا ئاللا تائالا مۇشۇنداق غايەنىڭكى ئۆزىدە ئىنسانلار قانداق ھەرىكەتلەر قىلىۋاتىدۇ؟ يەنە كاپىرلارغا شۇنداق قىلسۇن. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنى قانداق ئىشنى قىلىۋاتىدۇ؟ مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ ئولتۇرۇپ، ئاللا تائالانىڭ دېگەن ئەمر پەرمانلىرىغا مۇشۇنداق ئەمەل قىلغىلىماي، مەن ناماز ئوقۇماي، زاكاتنىچۇ بەرمەي، ئۇنىڭدىن باشقا ھارام ئىشلارنى قىلىپ، گۇناھ مەسىيەتنى قىلىپ، گويا بۇ ئادەملەرنىڭكى ئۆزى، كاپىرلارغا ئوخشاش شۇ ھەرىكەتلەرنىچۇ قىلىۋاتىدۇ. ھېچقانداق كاپىر بىلەن مۇسۇلماننىڭ بەزى ياقىدا پەرقىمۇ يوق. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە؟ مەن مۇسۇلمان دەيدۇ. مەن نېمە دەيدۇ؟ مۇسۇلمان دەيدۇ. كاپىر بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىسى بۇ يەرگە ئارىلاشتۇرۇپ قويساق پەرق ئەتكىلى بولمايدۇ. يا نامىزى يوق، يا بۇ مۇسۇلمان دەيدىغان بىر ھېچ بولمىدىغان بىر نېمىسى يوق، زاھىرىي تەرەپتىن بىر ئايرىلىپ تۇرغان بىر نەرسە يوق. ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە بۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاشۇنداق ياشىسا، ھېچقانداق پەرقى يوق. ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە ئاخىرەتتىمۇ شۇنداق بولىدۇ-دە بۇ ئادەملەر. مانا مۇشۇنداق ئاللا مۇشۇنداق نېمەتنى بەرسە، ئەمدى يەنە مۇشۇنداق قىلسا بۇ زادى، دېمەك، بۇ ئالەمنىڭكى ئەجىلىنىڭكى يېقىن قالغانلىقى، يەنى بۇ ئالەمنىڭكى داۋاملىشىش ھېچقانداق پايدىسى يوق ئىكەنلىكى بۇ يەردە بىلىنىپ تۇرىدۇ. نېمە ئۈچۈن؟ ئاللا تائالا ئىنساننى نېمە ئۈچۈن ياراتقان؟ ئۆزىگە قۇلچىلىق قىلىش ئۈچۈن. ئۆزىنىڭ ئەمر پەرمانلىرى بويىچە ئەمەل ھەرىكەت قىلىش ئۈچۈن. ئۇ يوقاپ كەتكەندىن كېيىن ھەممە ئادەم ئۆزىنىڭ نەپسى، يەنە بىر ئادەمنىڭ ئىشى، يەنە بىر پىكىرنىڭكى كەينىدە يۈگۈرۈپ، مۇشۇنداق ھەرىكەت قىلسا، ئۇ چاغدا ئاللا ئۈچۈن ئىبادەت قىلماي، مانا ھەممە ئادەم مۇشۇنداق بولۇپ كەتكەن ۋاقىتتا، دېمەك، ئىنساننى، يەنى كائىناتنىڭكى ئەجىلى توشتى دېگەن گەپ. پايدىسى يوق. چۈنكى يارىتىشنىڭ غايىسى ئاشۇ ئىدى. ئۇ غايە تېپىلمىغاندىن كېيىن، ئۇ چاغ نېمە بولىدۇ ئەمدى؟ ئاخىرلىشىدۇ زاماننىڭ، يەنى كائىناتنىڭ دېگەن گەپ بولىدۇ. ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىن ئەڭ ئۇلۇغدۇر ئاللا تائالاغا ئۆزىنىڭكى بەزى نېمىسى پەرىشتىلەردىن. ئەڭ نېمە ئۇ؟ ئۇلۇغ. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى مۇئمىن، بىزنىڭكى ئېتىقادىمىزدا پۈتۈن ئىنسان، پۈتۈن ئادەم بالىلىرى ھەممىسى ئومۇميۈزلۈك پەرىشتەدىن نېمە؟ كاتتا. چۈنكى ئاللا تائالا پەرىشتەنىڭكى مانا ئۆزىنى ئىنسانلارغا، يەنى ئادەم ئەلەيھىسسالامغا تەزىم قىلىشقا، ھۆرمەت قىلىشقا بۇيرۇغان. بۇيرۇغان. ئەمدى شۇ مەلۇم پەرىشتە، مانا، مەلۇم پەرىشتە ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ئۇنىڭدىن باشقا، مانا، ئۇ ھېلىقى ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان پەيغەمبەرلەر، شۇنىڭدەك ئايرىم-ئايرىم پەرىشتەدىن، مەسىلەن، جىبرىئىل، ئەزرائىل ۋە ئىسرافىل دېگەندەك كاتتا پەرىشتەدىن، ئۇنىڭدىن باشقا پەرىشتەلەر ھەممىسى مۇتلەقا نېمە ئۇ؟ كاتتا بولىدۇ. مۇنداق ئېتىقاد قىلىمىز. ئەمدى ئىنسانلارنىڭكى ئومۇمىسى، يەنى ھەر بىر نېمە قىلساق، ئايرىم-ئايرىم مۇنداق نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسانلارنىڭكى، بەزى قىسمى مانا پەرىشتەدىن نېمە تۆۋەن. نېمە پەرىشتەدىن تۆۋەن دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. مەسىلەن، جىبرىئىل، مانا ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نورمال ئىنسانلار ئۇلۇغ، نورمال ئىنسانلاردىن ئۇلۇغ كاتتا. مىسال دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇ يەردە ئۇلۇغ بولۇشتا، بۇ نېمە ئۈچۈن ئۇلۇغ بولىدۇ بۇ ئومۇم ئىنسانلار؟ بۇ پەرىشتەدىن دېسە، چۈنكى پەرىشتە نۇر. نۇردىن نېمە قىلغان؟ بۇلارنىڭكى ئۆزىنى نۇردىن ياراتىلغان. نۇردىن يارىتىلغاندىكىن بۇلاردا ھېچقانداق شەھۋەت ياكى نەپس دەيدىغان بىر نەرسە يوق. ما ئىنسانلاردا شەھۋەت بار، ھەم تۇپراقنى شەھۋەت ئارىلاشقان نېمە ئۇ ياراتقان. ئانداق بولغاندىكىن بۇلاردا شەھۋەت يۇقىرى. ئەمما بۇ مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن ئۇنىڭكى ئۆزىنىڭكى نەپسى ۋە شەھۋىتىنى بېسىش ئارقىلىق مانا ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىغا نېمە قىلغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بويسۇنغان بولدى. بۇ ئېتىبار بىلەن ئىنسانلار نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئومۇميۈزى كاتتا بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز ئەمدى. ما يەردە ئەمدى بەزى مۇئمىن دېگەن مۇئمىن كامىل. مۇئمىن كامىل دېگەن نېمە؟ مانا شۇ جىبرىل، يەنى نېمە؟ مۇئمىن كامىل دېگەن پەيغەمبەرلەر. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى تۇتتى مېنىڭ قولۇمنى شۇ تۇتتى. تۇتۇپ دېدىكى، ئاللا تائالا ياراتتى توپىنى شەنبە كۈنى. شەنبە كۈنى نېمە قىلدى؟ ياراتتى. ۋە ياراتتى ئاللا تائالا شۇ توپىدا تاغنىچۇ يەكشەنبە كۈنى نېمە قىلدى؟ ياراتتى. يەنى زېمىنغا، تاغنى يەكشەنبە كۈنى ياراتتى. ۋە ياراتتى دەرەخنى دۈشەنبە كۈنى. ۋە ياراتتى ئاللا تائالا مەكرۇھ، يەنى ئىنساننىڭ تەبىئىتىگە ياقمايدىغان، مەسىلەن، جاپا مۇشەققەتلىك ئىشلارنىڭكى ئۆزىنى سەيشەنبە كۈنى ياراتتى. ۋە ياراتتى ئاللا تائالا نۇرنى چارشەنبە كۈنى ياراتتى. شۇ چارشەنبە كۈنى ئۇلۇغ كۈن، ئاندا مۇنداق دەيمىز، ناماز، دەرس، بىر نەرسە كېرەك ئوقۇسام، چارشەنبە كۈنى باشلاش كېرەك دەپ مۇنداق. ۋە يايدى ئاللا، چاچتى ئاللا تائالا شۇ توپىغا مانا ھايۋاناتلارنى پەيشەنبە كۈنى چاچتى. يارىتىپ، شۇ پەيشەنبە كۈنى يارىتىپ چاچتى. ۋە ياراتتى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ئەسىردىن كېيىن جۈمە كۈنى. جۈمە كۈنىكى ئەسىردىن كېيىن نېمە قىلدى؟ ياراتتى. ئەڭ مەخلۇقاتلارنىڭكى ئەڭ ئاخىرىدا. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا پۈتۈن مەخلۇقاتلار بارتى. يەنى لىق. يەنى قانداق ھازىر بولغاندەك ئەڭ ئاخىرىدا ئادەم ئەلەيھىسسالام ئاللاچۇ ياراتقان. ئەڭ ئاخىرىدا ياراتقان. ۋە كۈندۈزنىڭكى سائىتىنىڭ ئەڭ ئاخىرىدا ئادەم ئەلەيھىسسالامنى جۈمە كۈنى شۇ كۈنى نېمە قىلغان؟ ياراتقان. يەنى شۇ، ئاشۇ ناماز يەردە كېيىن كۈن ئولتۇرۇپ كېتەي دېگەن ۋاقىت ئۆزىدە ئاللا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان. يەنى دېمەك، ئاللا تائالا پۈتكۈل كائىناتنى ھەممىنى تولۇق شۇنداق يارىتىپ، يارىتىلماقچى بولغان ئىنساننىڭكى ھەممىنى قانداق ئىكەن بىلگەندىكىن، شۇنىڭ ئېھتىياجى بولغان نەرسە ھەممىنى تولۇقچە ياراتقان. تولۇق يارىتىپ، ئاندىن كېيىن، ھە، مۇشۇنى مەن ھەممىنى ساڭىچۇ، مانا ئىشلىتىدىغان، پايدىلانغان مۇشۇنداق قىلىپ بەردىم. قىلىپ بەرگەندىن كېيىن سەن ئەمدى بۇنى نېمە قىل، پايدىلان دېگەن گەپ. يەنى بىر ئادەم پۈتۈن ئۆينى ياساپ، ئۇششاق-چۈششەك ھەممىنى قىلىپ بېرىپ، ئاندىن كېيىن بىر ئادەم كىر، مانىدىن ئولتۇر دېگەندەكچۇ مۇشۇنداق ئالەم مۇشۇنداق شۇ قىلىپ بەرگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن راست ئەمەلىيەتتە شۇ. ئىنسانلار پايدىلانمايدىغان، ئىنسانلار مانا ئۇنىڭدىن ھۇزۇر ھالاۋەت ئالمايدىغان بىر نەرسە يوق. ھەممىسى ئىنسانلار ئۈچۈن بولىدۇ. مەسىلەن، قالغان ھايۋاناتلار ئالسىمۇ، ئۇنى بىۋاسىتە بىز ئېلىپ كېتىمىز يەنى. بىز ئۈچۈن خىزمەت قىلىدۇ. مانا مۇشۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلار ئەسلىدە ئاللاغا قانداق شۈكرى ئېيتىش كېرەك؟ مانا بۇنى بىلدۈردى. مانا ئاندا بىر نېمە ئەسىر بىلەن كېچىنىڭ ئارىلىقى دېدى. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالام ئەڭ ئاخىرىدا نېمە قىلغان؟ ياراتقان دەيدۇ. ئەمدى ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى كۇن دېگەن ئاشۇ سۆزىگە ئاساسەن، ئاللا تائالا پۈتۈن مەۋجۇداتنى ئەسلى كۇن دېيىشلەر بىر ئاندىلا دەپ بولغۇچىلىق ئارىلىق ئاپتوماتىك بولغان قادىر. لېكىن ئاللا تائالا بۇنداق ئالتە كۈننىڭكى ئۆزىگە بۇنداق ئايرىشتىكى سەۋەب نېمە؟ يەتتە كۈننىڭ ئۆزىگە. چۈنكى ئاللا تائالا بىز ئىنسانلارغا ھەر ئىشنىڭكى ئۆزىنى ئالدىرماي قىلىش، سەبرىجانلىق بىلەن قىلىش، مانا بۇنىچۇ ئۆگىتىش. دۇنيانىڭ ئىشى دېمەك، سەۋەب سەۋەبكە باغلىق، زەنجىرزىمان شەكلىدە. ئانداق بولغاندىكىن بىر ئىشنى قىلىمەن دەپ، ئاپىرىپ مەسىلەن، بۇ يەردىن چىقىۋاتقان بۇغداينى ئاپىرىپ مەن لەغمەن يەيمەن دەپ ئاپىرىپ ئەكەلسە بولمايدۇ. بۇنىڭغا نېمە بار؟ سىزگە يېمەك يېيىش ئۈچۈن ئالدىدا تېرىيسىز. مانا ئۇ يەرگە، يەرنى يۇمشىتىپ، سۇ قۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن تېرىپ قىلىسىز، ئۇنى پەرۋىش قىلىسىز، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىسىز، ئۇنى ۋاقىت ئۆتىدۇ، 5-6 ئاي، ئۇنىڭدىن كېيىن پىشىدۇ، مۇشۇنداق بولىدۇ. يەنى دۇنيادىكى ئىش شۇ، مۇشۇ. سىز ما دۇنيادا ياشىغان بولغاندىكى سەۋەب مۇسەببەبتىن ئىبارەت بولغان ما نەرسىنى شۇ بىلىڭ. شۇ بويىچە مۇئامىلە قىلىڭ. ئاپتوماتىك ھالەتتە غاپپىت بولىدىغان ئىش شۇ يوق. دېيىش نېمە قىلىش؟ بىلدۈرۈش ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەبۇ ھۇرەيرە شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئولتۇرغۇچى ئىدى ۋە پەيغەمبىرىمىز ئەسھابلىرى يەنە ئولتۇرغۇچى شۇنداق كېلىپ قالدى پەيغەمبىرىمىز قېشىغا، ئۈستىگە بىر بۇلۇت كەلدى. بۇلۇت كەلگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا بىلەمسەن نېمە بۇ؟ دەپتۇ. دېگەن دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دېدى. ئەمدى بۇ يەردە بۇلۇتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلسىمۇ، ساھابىنىڭكى ئەدەپ ئەخلاق، مانا ئۆزىنىڭكى ئەڭ كاتتا دەپ قارىغان كىشىنىڭكى ئۆزىگە، مانا ئۇ يەردە ئەدەپ ئەخلاق يۈزىسىدىن ئۇنى نېمە قىلغان، بىز بىلمەيمىز، سىلەر بىلىدىلا دېگەن گەپ ئەمدى. بۇ نېمە ئۇ ئەدەپ ئەخلاق بولىدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، بۇ نېمىدۇر؟ يۇلتۇز، نېمە بۇ ھېلىقى؟ بۇلۇتتۇر. ھازىھى رەۋايال ئەرزى. مانا بۇ زېمىننىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا، زېمىننىڭكى راۋايلىرىدۇر. يەنى سۇ كۆتۈرۈپ، بۇ زېمىننىڭكى، يەنى سۇ كۆتۈرۈپ ئەكېلىدىغان سۇغۇلىرىدۇر. يەنى راۋا، راۋايەدە راۋىيەتۇن دېگەن گەپ مۇشۇ ھېلىقى، ئاشۇ تۆگە يو نېمە قىلىش ئارقىلىق نېمىنى، ئاشۇ سۇغىنى كۆتۈرۈپ ئەكېلىدىغان نەرسىنى راۋىيەتۇن دەيدۇ. يەنى زېمىننىڭكى، بۇلۇت دېگەن زېمىننىڭكى سۇ كۆتۈرۈپ ئەكېلىدىغان نېمىسى چەلىكىدۇر دەيدۇ. يەنى ئەمەلىيەت شۇ، چەلىكىدۇر. مانا ھايدايدۇ ئاللا تائالا بۇ بۇلۇتلارنىڭ ئۆزىنى، ئاللا تائالا بىر قومغىكى مانا شۈكۈر قىلمايدۇ. ئۇلار ئاللاغا ۋە ئاللاغا ئىبادەت قىلمايدۇ. مانداق مەرد زات. كۆردۈڭلىمۇ، ئاللاغا شۈكۈر قىلمايدىغان، ئىمان ئېيتمايدىغان، ئاللاغا ئىبادەت قىلمايدىغان، ئاللانىڭ دېگىنىنى قىلمايدىغان، ئەسكى ئىش قىلىدىغان مۇشۇنداق كىشىلەرگە ئاللا نېمە قىلدى ھازىر؟ ئاش بۇلۇتنى ھايداپ ئەكىرىپ، مانا سۇ بىلەن بىللە قاچىلاپ ئاپىرىپ، ئۇلارغا يامغۇر ياغدۇرۇپ، شۇ ئارقىلىق قاراپ باققاندا ئۇلارنىڭكى تۇرمۇش ئەھۋالى ناھايىتى ياخشى. مانا مۇشۇنداق قىلىدۇ بۇ زات. مۇنداق زات ئۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بىزنىڭكى ياشاۋاتقان رايونلىرىمىز ۋە بىز كۆرۈۋاتقان رايونلىرىمىز ئەھۋالى مۇشۇ. ئەمما كاپىر بولغان زاتلارنىڭكى، مەسىلەن، ئەڭ ئەشەددىي كاپىر بولغان يەر شارىدىكى خىتاينىڭكى ئاشۇ ئىچكى ئۆلكىگە قاراپ باقايلى. بىزنىڭكى رايونلىرىمىزدا يوق. ئاشۇنداق مېۋە-چېۋە، ئاجايىپ نېمىلەرچۇ باركەن. مۇشۇ خىتاينىڭكى ئوتتۇرا كېسىم ۋە جەنۇب تەرەپ، ئۇنىڭدىن باشقا فىلىپپىن، مۇشۇ ۋيېتنام، ئاشۇ لائوس، تايلاند دېگەندەك يەرلەرگە قاراپ باقايلى. ئۇنىڭكى ئىچى چىقىۋاتقان بىز كۆرۈپ باقمىغان ئاجايىپ، ئاجايىپ بىر نېمەتلەر، ئاجايىپ، ئاجايىپ يېمەكلەر باركەن. ئاجايىپ بېرىپتۇ. بۇلارغا يا ئېرىق كەتمەيدىكەن، خۇدا بىكار تۇرماي يامغۇر ياغدۇرۇپ بېرىدىكەن. يا ئۇ ھېلىقى سۇ تۇتىمەن، ۋاي نېمە قىلىمەن دېمەيدىكەن، ئاپتوماتىك ھالەت سۇ يېغىپ تۇرىدىكەن، مۇشۇنداق قىلىپ تۇرىدىكەن. مانا مۇشۇنداق قىلىۋاتسا بۇلار، مانا بۇنى بىلمەي، مانا بۇ قانداق قىلىۋاتىدۇ؟ كاپىر بولۇۋاتىدۇ. ھەتتاكى مۆمىن بولىمەن، مۇسۇلمان بولىمەن، ئىبادەت قىلىمەن دېگەنلەرنى ئۆزىنىمۇ ئۇنى توسقۇنلۇق قىلىپ، مۇشۇنداق زۇلۇم قىلىپ، مانا قىلمايسەن، مانا دىندىن يانىسەن دەپ، مۇشۇنداق ئېغىر زۇلۇملارنى شۇ قىلىۋاتىدۇ. بۇنى نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ كۆرۈۋاتىمىز مانا. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا بىلەمسەن نېمە سېنىڭ ئۈستۈڭدىكى نەرسە؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئىننە رەقىي، جەزمەن ئۈستۈڭدە تۇرغان نەرسىنىڭكى ئۆزى نېمىدۇر؟ بىرىنچى قات ئاسماندۇر. يەنى رەقىي دېگەن نېپىز نەرسىنىڭكى ئۆزىنى رەقىي دەيدۇ. يەنى ئۇ رەقىيدۇر، يەنى بىرىنچى قات ئاسماندۇركى، ئۇ تورۇستۇر، مەھپۇزدۇر، ساقلانغۇچىدۇر. يەنى ئۇ تورۇس بولۇپ، يەنى ئۆينىڭكى تۇرىسىدەك، مۇشۇنداق تۇرىسى بولۇپ، بۇ ئاللا تائالا تەرەپتىن بۇنىڭكى پارچىلىنىپ كېتىشى، چۈشۈپ كېتىشى ياكى ئارىلىقتا دەز كېتىپ، مۇنداق كونىراپ مۇنداق كېلىشتىن بۇ ساقلانغۇچىدۇر. شۇنىڭدەك نېمىدۇر ئۇ؟ مەۋج، مەكپۇپدۇر. يەنى بىر دولقۇندۇركى، توسۇلغان دولقۇندۇر. يەنى بىرىنچى قات ئاسماننىڭكى ئۆزى بىر دولقۇن، يەنى ھاۋادەك، مۇشۇ سۇدەك، مۇشۇنداق نېمە بار؟ بىر دولقۇن بار. يەنى دولقۇننىڭكى ئۆزى بۇ نېمىدۇر ئۇ؟ يەنى ئۇ، يەنى توسۇلغۇچىدۇر، مەكپۇپ. يەنى ئۇنىڭكى دولقۇنلاپ ماڭىدۇ، ھەرىكەت قىلىدۇ يا دېڭىز نېمىسى. بۇ ھاۋامۇ ئاشۇ يۇقىرىدا ئاشۇ سۇ، نېمە بار، شامال بار، ئاجايىپ ھەرىكەت قىلغان. مانا ئاشۇنداق قىلغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا چۈشۈپ كېتىشتىن نېمە قىلىدۇ ئۇنى؟ مانا يەر شارىغا چۈشۈپ ياكى نېمە قىلىشتىن بۇنىڭدىن شۇ ساقلانغۇچىدۇر. ئۇ چۈشۈپ كەتمەيدۇ. يەنى ئاسماننىڭ ئۈستىدە ئاشتاق ھەر خىل ئۇششاق يۇلتۇزلار بىر-بىرسىگە ئۇرۇلۇپ، بىر-بىرسىگە پارچىلىنىپ ئاشتاق كېتىدۇ. مانا مۇشۇ يۇلتۇزلارنىڭ ئۆزى، ئاللا تائالا ئاسماننى، زېمىننىڭكى ئۈستىدە مۇشۇنداق بىر ھاۋا، ئاتموسفېرانى بەركەتكەنكى، مانا ئۇ نەرسىنىڭ ئۆزى شۇ يەرگە كېلىپ بولغۇچە ئاپىرىپ، بۇلار ئۇنداق بولۇپ يوقاپ كېتىدۇ. يوقاپ كېتىپ، بۇ ئىنسانلارنى گويا مۇشۇ ھېلىقى توسۇپ تۇرغان نەرسىدەك ئاشتاق قاتلام بىلەن ئاشتاق تۈزۈپ، مۇھاپىزەتچى قىلىۋاتىدۇ دەيدۇ. ھازىر مانا شۇ ئۆزىدە بار بۇ ئىشنى. مانا ئاسماندا نەچچە يۈز مىڭ يۇلتۇزنىڭكى ئۆزى كۈندە دېگەندەك مۇشۇنداق بىر-بىرسىگە سوقۇشۇپ ئاشتاق قىلىدۇ. بۇنىڭكى پارچىلىرى ھەر يوغان، ھەر يوغان تاغدەك، تاغدەك پارچىلىرى مۇشۇنداق كېلىدۇ دەيدۇ. كېپلا شۇ ئاسماندا قورشاۋاتقان ئاشۇ ئاتموسفېرانىڭ قايسى بىر قاتلام، ئەڭ يۇقىرى قاتلام شۇ يەرگە بېرىپ، ئۇ يەر توسۇپ قالىدىكەن. ئۇ يەر ئۇگۇلۇپ، ئاندىن كېيىن بۇ يەر شارىغا ياشاۋاتقان بۇ مەۋجۇداتلارغا زىيان يەتكۈزمەيدىكەن. مۇشۇنداق جۈرجۈر دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بىلەمسىلەر، سىلەر بىلەن ئۇنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇساپىنى بىلەمسىلەر؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر بىلەن ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇساپە 500 يىلدۇر. مانا ئايەتنىڭكىدەك. ئاندىن كېيىن دېدى، ئايا بىلەمسە بۇنىڭ ئۈستىدە نېمە بار بىلەمسىلەر؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر. دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى ئاسمان بار دەيدۇ. ئاندا بىر نەرسىنىڭ ئوتتۇرىسى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇساپىنى، بۇئدۇ ما بەينەھۇما. ئاندا بىر نەرسىنىڭكى يىراقلىقى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى، ئىككى ئاسماننىڭكى ئوتتۇرىسى يىراقلىق 500 يىلدۇر. يەنى بۇنىڭ ئۈستىدىمۇ ئىككى ئاسمان بار. ھەر ئىككى ئاسمان بار. ئاسمان، ئىككى ئاسمان ئوتتۇرىسى ئىككى. مۇشۇنداق يىراقلىقچۇ بار. يەنى، دەيدۇ. 500 يىللىق يىراقلىق دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، شۇنىڭغا ئوخشاشتۇر دەپ ھەتتا سانىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتە قات ئاسماننى. ئانداق بىر نەرسىكى ھەر ئىككى ئاسماننىڭ ئوتتۇرىسىدا ئاسمان بىلەن زېمىننىڭ ئوتتۇرىسى يىراقلىقتۇر. مانا مۇشۇنداق يەتتە قات ئاسماننىڭ، ھەر بىر قات ئاسماننىڭ ئارىلىقى زېمىن بىلەن بىرىنچى قات ئاسماننىڭ يىراقلىقىغا ئوخشاش مۇشۇنداق 500 يىللىق مۇساپىدە شۇنداق يىراقلىق دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بىلەمسە بۇنىڭكى يەتتە قات ئاسماننىڭ ئۈستىدە نېمە بار؟ بۇنى بىلەمسىلەر دېگەن ۋاقىتتا دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر دېدى. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ يەتتە قات ئاسماننىڭ ئۈستىدە ئەرش بار دەيدۇ. ۋە بەينەھۇ، ئەرش بىلەن ئاسمان زېمىننىڭكى ئارىلىقى يەنە ئىككى ساما، ئىككى ئاسمان ئوتتۇرىسىدىكى مۇساپىدەك، يىراقلىقتەك مۇشۇنداق مۇساپە بار. يەنى ئەرش بىلەن يەتتە قات ئاسماننىڭ ئارىلىقىدىمۇ يەنە 500 يىل مۇساپىچۇ بار. ئاندىن كېيىن بىلەمسىلەر، ئايا بىلەمسىلەر، ئاندا بىلەمسىلەر سىلىنىڭكى تەختىڭلار. سىلىنىڭكى ما ياشاۋاتقان تەختىڭ نېمە؟ ئۇنىڭ تەختى نېمە بار؟ بۇنى بىلەمسىلەر دېگەن ۋاقىتتا دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن بۇ زېمىن، يەر شارى. مانا يەردىن، شار شەكلىدىكى نېمە ئۇ؟ يەر، زېمىن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بىلەمسىلەر بۇ زېمىننىڭ تەختىدە نېمە بار دەپتى. دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ. دېگەندىكى دېدىلەر، مانا بۇ زېمىننىڭ تەختىدە يەنە بىر زېمىن بار دەيدۇ. بۇ ئىككى زېمىننىڭ ئوتتۇرىسىدا 500 يىللىق مۇساپە بار. ھەتتاكى سانىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتە قات زېمىننىڭكى ئۆزىنى، ھەر زېمىننىڭكى ئوتتۇرىسىدا بەش نېمە بار؟ 500 يىللىق مۇساپە بار. يەنى يەتتە قات زېمىن بار دەيدۇ. ھەر زېمىننىڭكى ئارىلىقى 500 يىللىق مۇساپە دەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بىز زېمىن مۇشۇ. بىز ئەمدى زېمىننىڭكى ئەڭ ئۈست قاتى بولغان يۇمشاق قاتىدا ياشاۋاتىمىز. زېمىننىڭكى تەختىدە مانا نەچچە قاتلام بار. ئۇنىڭ تەختىدە نېمە بار؟ يۇمشاق قاتلامنىڭ تەختىدە پەقەت قاتتىق بىر تەرىپى بار. ئۇنىڭ تەختىدە يەنە بىر مۇشۇ جۇغراپىيە ئىلمىنى، يەنى بۇ نېمىنى ئوقۇيدىغان، نېمە پەن قاۋۇ. شۇنى ئوقۇغان زېمىننىڭكى يەر تەھتىنى تەتقىق قىلغان بىر پەن بار. شۇنىڭكى نېمىسىنى ئوقۇپ باقساق، مانا ئاشۇنىڭكى دېگىنىدەك زېمىننىڭكى ئاشۇ يەتتە قات ئاشۇنداق بولىدىغانلىقىنىڭكى ئۆزىنىچۇ بۇ يەردىچۇ دېۋاتىدۇ. يەنى بۇ دېۋاتىدۇ. يەنى بۇنى كولاپ ئاشۇنداق تاپىدۇ بۇلار. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاغىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ نەپسى ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئەگەر بولساڭلار سىلەر مېنى تاشلىساڭلار، بىر ئاغامچىنى زېمىنغا تاشلىساڭلار پەس، يەنى يەتتىنچى قات، ئەڭ تۆۋەن، مېنى ئاشۇ زېمىنغا تاشلىساڭلار، ھەر ئاينى چۈشتى، بۇ ئاللاغا چۈشىدۇ دەيدۇ. يەنى ئاللانىڭ قۇدرىتىغا، ئاللانىڭكى، يەنى بار مەۋجۇداتى بار يەرگە نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. يەنى بۇ يەردە زېمىننىڭ تەھتىدە يەتتە قاتنىڭ نېمە بار دېمەڭلار. يەنى ئاللانىڭكى نېمىسى بار ئۇ يەردە؟ قۇدرىتىچۇ، يەنى بار. يەنى شۇ ئاللانىڭكى قۇدرىتىچۇ، مانا ئاللانىڭ قۇدرىتى، يەنى ئاللانىڭ ئىلكى، ئاللانىڭكى مەملۇكى، ئاللانىڭكى مانا ئىگىدارچىلىق قىلىدىغان يەرگە چۈشىدۇ ئىلا. باشقا بىر يەردىكى ئاللانىڭ باشقا بىر يەردە ئۇنداقچۇ ئەمەس. دەپ ئاندىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۇۋەل ئەۋۋەل ۋەل ئاخىر ۋەل زاھىر ۋەل باتىن ۋە ھۇۋە بىكۇللى شەيئىن ئەلىم دېگەن ئايەت ئوقۇدى. مۇشۇ ئايەت مۇشۇنچە بىلدۈرىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تىرمىزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تىرمىزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئوقۇشى ئايەتنى ئۇقتۇردى، شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىرادە قىلدى. يەنى ئايەتتە ئەڭ، يەنى ئاللاغا چۈشىدۇ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ھەر ئاينى چۈشىدۇ بۇ ئاغامچا ئاللانىڭ ئىلمى، قۇدرىتى ۋە پادىشاھلىققا، يەنى نېمىسىگە، ھاكىمىيىتىگە، چۈشىدۇ. ۋە ئاللانىڭ ئىلمى، قۇدرىتى، سۇلتانى ھەر جايدا بار. مەۋجۇدات بولغان نەرسىنىڭ ھەممىسى بار. يەنى سىز ما يەردە تۇرۇپ، يەتتە قات ئاسماندا دەڭ، يا ئۇ يەردە دەڭ، بۇ يەردە دەڭ، بۇ يەردە ئاللانىڭكى ئىلمىسىنى ئاشۇ يەردە بىلىسىز. مۇشۇ تەتقىق قىلسىڭىز ئانى بىلىسىز. شۇ يەرنىڭكى ئۆزىنى مانا تەتقىق قىلسىڭىز، ئاندىن كېيىن ئاللانىڭ ئىلمىنى، ئۇ يەردىكى بولغان قۇدرەت، ئۇ يەردىكى بولغان ئاشۇ ئىگىدارچىلىق، يەنى رەسمىي كۈچىنى كۆرسەتكەن بىلىسىز. بولمىسا شۇ بىلمەيسىز. ئاي، ئىنچىكە نەرسە تەتقىق قىلغان بولساق، بىر-بىرسىگە مۇشۇنداق، ئاشۇ بىر-بىرسى قىلىپ، مۇشۇنداق ھالەت شۇ ئادەم ئەقلى بۇنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ ئەمدى. ۋاھالۇكى، ئاللا نېمىنىڭ ئۈستىدە؟ ئەرشتۇر. ئەرشنىڭ ئۈستىدۇر، بۇ نېمە قىلىدۇ ئاللا؟ مانا ھەممە نەرسىنىڭكى ئىدارە قىلىپ، باشقۇرۇپ، ئاشۇنداق ئۆزى بىلىپ تۇرۇپ، مانا ئىلمىسى بىلەن شۇ كېتىپ بارىدۇ دەيدۇ. قانداقكى ۋەسىپ قىلدى، مانا ئاللا تائالا ئۆزىنى قۇرئانى، ئۆزىنىڭ كىتابىدا. ئۆزىنىڭ كىتابىدا قۇرئانى كەرىم، مانا مەن قانداق قىلىمەن، مەن ئانداق زات، مانداق زات دەپ سۈپەتلىدى، مانا ئاشتاقچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ ئىمام تۇرمۇزى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىرتى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇزۇنلۇقى 60 گەز ئىدى، 60 گەز، مانا، 60 گەز ئىدى، 60 گەزنىڭكى 60 گەز ئىدى، يەتتە گەزنىڭ ئىچىدە توغرىسىغا. يەنى ئۇزۇنلۇقى 60 گەز، توغرىسى يەتتە گەزكەن. يەنى بىر گەزگە نېمە؟ بىر گەزگە زىرا دەيدۇ، زىرا دېگەن مۇشۇ يەردىن كەلگەن. مانا 1 مېتىرغا يېقىن، يەنى 1 مېتىر، يەنى 60 سان، 70 سان، 80 سان بولۇش ئەتراپىدا. يەنى دېمەك، ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا 50-60 مېتىر ئەتراپىدا مۇشۇنداق نېمە قىلغان، بىر ئېگىز بىنادەك ياراتقان. ئۇنىڭكى توغرىسىمۇ 5-6 مېتىر توغرىلىق ئىكەن. شۇنداق چوڭچۇ ياراتقان. ئەمدى يارىتىپ ئاندىن كېيىن قانداق بولدى باشقا ھەدىستە؟ مانا كۈندىن كۈنگە بۇ ئىنسانلارنىڭ ئۆزى كىچىكلەپ كەتتى. كىچىكلەۋاتىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ زەر، دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەييۇل ئەنبىيا كانە ئەۋۋەل؟ پەيغەمبەرلەرنىڭكى قايسى بولغان ئەۋۋەلدە بولغان؟ بىرىنچى پەيغەمبەر، ئەڭ بۇرۇن پەيغەمبەر بولغان كىم ئۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئادەم، دېدى. مانا ئادەم. ئادەم ئەينى زاماندا پۈتۈن ئىنسانىيەتنىڭكى دادىسى، بوۋىسى. مەيلى ئۇ ئۇيغۇر بولسۇن، مەيلى ئىنگلىز بولسۇن، مەيلى ئەرەب بولسۇن، يەنى ئاق تەنلىك، قارا تەنلىك ياكى قوڭۇر تەنلىك بولسۇن، قانداق بىر مىللەت بولسۇن، بۇنىڭكى ئەسلى بوۋىسى نېمە ئۇ؟ ئادەم. ئانداق بولغاندىكىن يەر شارىدىكى بارلىق ئىنسانلار ھەممىسى بىر تۇغقان، ئاكا-ئۇكا. بۇ گەپنى دېيىش ئەسلى ئىسلام دىنىمىزنىڭ بۇ. يەنى يەر شارىنىڭكى ئۆزىدە سىلەر ھەممىڭ نېمە؟ ئاكا-ئۇكا. ئانداق بولغاندىكىن بىر-بىرسىلەر ئۇرۇشۇپ، تالىشىپ، ئۆلتۈرۈشۈپ ئۇنداق قىلماڭلار. ئاللا تائالا زېمىننى سىلەر ئۈچۈن قىلىپ بەردى. مۇشۇنداق ئاللاغا ئىبادەت قىلىپ، مەن ئاللا نېمە دېسە، شۇ بويىچە مانا ئىشنى قىلىپ مۇشۇنداق ياشاڭلار دەپ ئاشۇنداق يارىتىپ بېرىپتۇ. لېكىن ئىنسانلار قانداق قىلىۋاتىدۇ؟ ئىرقچىلىق قىلىۋاتىدۇ، مىللەتچىلىك قىلىۋاتىدۇ. ئىسلام دىنىنىڭكى پىكرى، روھى ۋە تەلىماتىغا زىت بولغان پىكىرلەرنى ئاخىر، پەيدا قىلىش ئارقىلىق ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا ئاداۋەت ۋە دۈشمەندىن ئىبارەت بولغان، ئىرقچىلىق ۋە كەمسىتىشتىن ئىبارەت بولغان، ئۆزىنى چوڭ تۇتۇپ كەمسىتىشتىن ئىبارەت بولغان تەئەسسۇبىيەت نەرسە قوزغاش ئارقىلىق بىر-بىرسىنى دۈشمەنلىشىپ ئۆلتۈرىدىغان بىر ئىشنىچۇ قىلىشىۋاتىدۇ. مانا ھازىرقىدەك. دېدىم مەن، يا رەسۇلاللا، ۋە نەبىيۇن كانە، پەيغەمبەر ئەينى زاماندا، مانا، بولمىسا، ئۇنىڭدىن باشقا ئادەم ئەلەيھىسسالام ئەينى زاماندا پەيغەمبەر ھەم ئەلچى. پەيغەمبەر ھەم ئەلچى بولۇشتا، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئادەم ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدىدىن مانا بىر قانچە بالىچۇ تۇغۇلغان. مانا شۇ بالىنىڭ ئۆزىنى، مانا ئاللا تائالا ئۆزى بىۋاسىتە گەپ قىلىپ، ئاشۇ دەپ، شۇ ئارقىلىق ئۆگىتىپ ئاشتاقچۇ قىلغان. مانا بۇ شۇنىڭ پەيغەمبەر بولغان. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلاللا، ۋە نەبىيۇن كانە، پەيغەمبەر بولغانمىتى دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نەئەم، نەبىيۇن مۇكەللەم. ئۇ ئادەم ئەلەيھىسسالام بىر پەيغەمبەردىن گەپ قىلىنغان پەيغەمبەر. يەنى ئاللا تائالا ئۆزى نېمە قىلغان؟ گەپ قىلغان پەيغەمبەر ئۇ دەيدۇ. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلاللا، كەم مۇرسەل؟ پەيغەمبەركەن، ئانداق ئەلچىلەر قانچە ئىدى؟ دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلچىلەر. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. نەبىي بىلەن ئەرەب تىلىدىكى رەسۇل ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى پەرق. مانا دەپ باشتا، دەپ ئۆتۈلدى. نەبىي دېگەن ئاللا تائالا تەرىپىدىن ئېلىپ كېلىدىغان بىر خەۋەرنى ئېلىپ كېلىدۇ. خەۋەرنى ئېلىپ كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇنىڭدا شەرىئەتنىمۇ ھەم باشقا پەيغەمبەرلەرنىڭكى، مانا ئالدىن ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى كىتابىغا ئەگىشىش ئارقىلىق، مانا باشقا خەۋەرلەرنى ئېلىپ كېلىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئام. رەسۇل دېگەن پەقەت ئەلچى بولۇپ، يەنى ئاللاغا ۋاكالىتەن بەندىلەرنىڭ ئوتتۇرىسىدا بولۇپ ئەلچى بولغان بولىدۇ. ئەلچى بولغاندىكىن بۇ ئەلچىلەرنىڭكى ئۆزى پەقەتلا نېمە ئۇ، ئۇنىڭغا كىتاب چۈشىدۇ. كىتاب ھەم ئاللا گەپ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى كىتاب چۈشىدىغان، مانا ئۇلار ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى شەرىئەتكە ئەگەشمەيدىغان ئايرىم شەرىئەتلىك نېمە ئۇ پەيغەمبەرلەر. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ رەسۇل دەيمىز. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئەبۇ زەر، رەسۇل قانچە ئىدى دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، رەسۇل مانا بىزئەتۇ ئەشەرە، بىزئەتۇ ئەشەرە دەپ. مانا 10 نەچچە، يەنى 300 نەچچە ئىدى دەيدۇ. سالاسەتۇ مىئەتىن ۋە بىزئەتە ئەشەرە دەپتۇ. يەنى 300 نەچچە، 310 نەچچە ئىدى. يەنى 310 نەچچە ئىدى. بىزئە دېگەن، ئۈچتىن توققۇزغىچە، يەنى 312، 13، 14، يەنى 19غىچە دەپتۇ. يەنى دېمەك، جەممەن غەپىرەن. ناھايىتى جىق دېگەن گەپ. جەممە دېگەن جىق دېگەن گەپ، غەپىر دېگەن يەپ قالغان دېگەن گەپ، بەدەل ئانىدىن. يەنى ئاللا تائالانىڭكى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇشۇ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغىچە بولغان ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭ سانى ناھايىتى جىق دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن سانى بىلگىلى بولمايدۇ دېگەن گەپ. چۈنكى ئاللا ھەر بىر مىللەتكە، ھەر بىر ئىقلىمدا ياشاۋاتقان ئىنسانلارغا بىر پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. بۇ قۇرئانى كەرىمدىچۇ بار. ۋەلىكۇللى قەۋمىن ھاد. ھەر قانداق بىر مىللەتكە بىز ھىدايەت قىلغان بىر كىشىچۇ ئەۋەتتۇق دېگەن. ۋە ئۇنىڭ باشقا بىر قانچە ئايەت بار. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. يەنە بىر رىۋايەتتە ئەبى ئۇمامىدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ئۇمامە، دېدى ئەبۇ زەر، دېدى مەن، يا رەسۇلاللا، كەم ۋەپاۋۇ ئىددەتىل ئەنبىيا. پەيغەمبەرلەرنىڭكى سانىنىڭكى يېتەرلىكى، ئەنبىيالارنىڭكى. رەسۇلغۇ 310 نەچچە ئىكەن. ئەنبىيا قانچە ئىدى؟ يەنى خەۋەر ئېلىپ كەلگەن، يەنى ئام دەيدۇ ئەمدى. مەن پەيغەمبەر بولۇپ، رەسۇل بولۇپ، ھەممىسى بۇ سانى ۋاپات يەتكۈدەك، يەنى تولۇق قانچە ئىدى دېسەم، دېدى پەيغەمبەر، 124 000 ئىدى. 24 000. پەيغەمبەرلەر، پەيغەمبەر ئەلچىلەر بۇنىڭ ئىچىدىن 315 يا جىقتى دەيدۇ. قالغىنى ھەممىسى نېمە؟ ئەنبىياتى دەيدۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى. ئىبن ئابباس دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمەس، خەۋەر مۇئايىنغا ئوخشاش ئەمەس. يەنى بىر ئادەم بىر خەۋەرنى كۆتۈرۈپ ئەكەلسە، ۋاي، ئايەت ئانداق بوپتۇ، مانداق بوپتۇ دېگەندىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەينەن كۆزى بىلەن كۆرگەنگە ئۇنىمۇ قىلمايدۇ، ئوخشىمايدۇ. جەزمەن ئاللا تائالا خەۋەر بەردى مۇسا ئەلەيھىسسالامغا ئانداق بىر نېمەسىنىكى قىلىدۇ. مانا مۇسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قومىگە مانا، توپاق ھەققىدە. مانا ئانداق بىر نەرسە قىلىدۇ، مۇسا ئەلەيھىسسالام قومى توپاقتا. يەنى توپاققا قانداق قىلغانلىقىنىڭكى ئۆزىنى مۇسا ئەلەيھىسسالام ئاللا ئۈچۈن خەۋەر بەرگەن. ھەي، سېنىڭكى قومۇڭ بۇ توپاققا ئىبادەت قىلىپ كەلدى دەپ، تۇر سىناغا ئېلىپ چىقىپ كەتكەندە 70 ئادەم بىلەن بىللە. ۋە سەن كېلىپ بولمىشتا ئالدىدا خەۋەر بەرگىن. خەۋەر بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام ئۇ ئەلۋاھنى تاشلىمىغان. يەنى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا بىر لەۋھنى بەرگەن، بىر ئىنجىلدىن باشقا، يەنى تەۋراتتىن باشقا بىر لەۋھ بەرگەنتى، يەنى ئاللانىڭكى ئايرىم بىر بۇيرۇق نېمىسى. ئۇ چاغدا تاشلىماپتىكەن، ما گەپنى كۆرگەن دېگەن ۋاقىتتا ئاللا تائالا. بەس ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدى. مۇسا ئەلەيھىسسالام قايتىپ كېلىپ، قاراپ باقسا، رەسمىي ئۇ بۇتقا تازىم، ھەممىسى توپاقنىڭ ئالدىدا، تازىم قىلىپ باشلاپ بوپ كەتكەن. بوپ كەتكەندىن مۇشۇنى كۆرۈۋىدى. ئاندىن كېيىن، ئانداق بىر نېمەسىنى قىلدىلار ئۇلار. تاشلىدى. مانا مۇسا ئەلەيھىسسالام نېمىنى، تاختايلار ھەممىنى نېمە قىلىۋەتتى؟ تاشلىۋەتتى. تاشلىۋېتىپ، ئاندىن كېيىن بۇ تاختاينىڭ ئۆزى نېمە قىلىپ كەتتى؟ سۇنۇپ كەتتى. دەيدۇ. تاشلاپ ئاشۇ سۇنۇپ، ھە، مەن چىقىپ كەتكەن قەدەر كېلىپ بولغۇچە مۇشۇ كەتتىڭمۇ دەپ ئاشۇ تاختاينى تاشلاپ، ئۇنىڭدىن كېيىن ئاكىسىنىڭكى ئاشۇ ساقىلىنى سۆرەپ، سەن نېمە ئۈچۈن بۇنى توسمىدىڭ؟ دەپ مۇشۇنداقچۇ قىلىپ كەتكەنتى. دەيدۇ ئەمدى. يەنە ئاشۇنداق قىلىپ كېتىپ، ئاندىن كېيىن نېمە دېدى ھارۇن ئەلەيھىسسالام؟ مەن مۇشۇنى مەن ئەگەر توسسام، سەن كەلگەن ۋاقتىڭىزدا بۇ ئىككى پارچە بولۇپ كېتىدۇ بۇلار. بىرسى توپاققا ئىبادەت قىلىمىز دەپ تۇرۇۋالدى، يەنە بىرسى ياق دەيدۇ، ئىككى بۆلۈنۈپ كېتىدۇ. سەن بەنى ئىسرائىلنىڭ ئوتتۇرىسىدا سەن بۆلۈۋېتىپسەن دەپ، مۇشۇندىن، مۇشۇنداق دەمدىكەن، مۇشۇنداق بۆلۈۋېتىپسەن دەپ، مۇشۇنداق دەپ قالامدىكىن دەپ، مەن سېنىدىن قورقۇپ، مەن توسمىدىم، توسماي تۇرغانتىم. دەيدۇ. يەنى تەپرىقىچىلىك ھەددىدىن زىيادە بەك ئېغىر جىنايەت. ھەتتا شۇنداق دەرىجىگە تۇرسىمۇ ھارۇن ئەلەيھىسسالام گەپ قىلمىغان. بۇ تەپرىقىچىلىكنىڭكى ئاقىۋەتتە ئېلىپ كېلىدىغان شۇ ئۈممەتكە پەۋقۇلئاددە زىيىنى جىق. مۇشۇ بىر مىللەتنىڭكى مۇستەملىكە بولۇشى، ۋەيران بولۇشى، بىر جامائەتنىڭكى مانا غەلىبە قىلالماسلىقى، شۇ پالەچ ھالەتكە چۈشۈشىنىڭكى ئاساس نېمىسى نېمە؟ بۆلۈنۈش. بىزنىڭكى ھازىرقى ئۇيغۇرلار جامائەتكە قاراپ باقساقمۇ شۇ. بىزنىڭكى مۇشۇ 33-يىل قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭكى داۋاملىشالماسلىقى، ئۇنىڭدىن باشقا 44-يىل قۇرۇلغان جۇمھۇرىيەتنىڭكى داۋاملىشالماسلىقى ۋە ئۇنىڭدىن باشقا كېيىنكى كەلگەن پۈتۈن پائالىيەتلەرنىڭ، ھەرىكەتلەرنىڭ ھەممىسى، شۇنىڭدەك چەت ئەلدە بولۇۋاتقان ھەرىكەتلەرنىڭ ھەممىسىنىڭكى مەغلۇپ بولۇشىنىڭكى ئاساس نېمىسى نېمە؟ بۆلۈنۈش. بۆلۈنۈشتىن كېلىپ چىقتى. بۇ بەك ئېغىر ئۇ. شۇنىڭكى جاپاسىنى تارتىۋاتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.